السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کی مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمے وشی، شمے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگی پاکستانا در ملکا مانی ور وش بہ بات، خوش باش، شما خوشی گرنچ بہ باتے۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد صبح وشی سردی ساہگا بہ باتے۔ اللہ پاک رحمت شمارا، شمے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز ہما مردم جو نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکاں، ہما مردم جو جیڑہانی دیمپانی کنگے، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکاں۔ آمین، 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 ثم آمین۔ انچو کہ شما زانتا گل چاروکاں، من شمے میزبان ہما بلوچ۔ یک رندی پدا شمارا وشی صبح وشی سلام۔ شما چارگا ات کہ مرچی ما باز خوش آں۔ چیا خوش آں؟ شے پشتا بھی وجہ ہے۔ چے وجہ ہے؟ انچو کہ شما زانتا گل چاروکا، جب مئے کرا گیسٹ کئیتی، گڑا ظاہر سی بات ہے شمے ہوسٹ خوش بئی، من وتی ہرچ پروگرام ءَ خوش باں، کدی اداس نہ باں، من ہرچ پروگرام ءَ شما انچو چارگا ات من خوش اتاں۔ چیا صبح سری، گڑا صبح سرا مارا خوش بیگ لوٹی، درسانا شما انچو منا چارتا خوش بیتا، انچو من وتی وشی وشی گل چاروکانی ما گپ و تران کناں، ما ہم خوش باں۔ خوش بیگ اور دیم سرے کسانیں بچکندی ضروری ہے، مئے فیس ایکسرسائز بھی بئی اور ساتھ کے ساتھ اگر ما ہمی اسمائل ہے، ما وترا آندی کے توکا چاریں، ما چاریں، ہائے، چو وش لگ گئی اور پورے روز مئے وش وش گزری تھی۔ گل چاروکا شما نی سوچ گئے تا کہ مرچی کے گیسٹ کئیں؟ و شمارا مرچی کے گیسٹ ءِ بارو انچو جلدی نہ گوشاں۔ کچھ سسپینس بھی کریئیٹ کنگ بہ بی نا، مئے گلیں چاروکانی واسطہ۔ شما ہمائی کنے انتظار کنگ ءَ تا، کدی وشی صبح مراگش اسٹارٹ بہ بی، ما کدی مراگش ءَ بچاری۔ نی جب مراگش اسٹارٹ بی تو شما گوشیت ہوسٹ مارے گیسٹ ءِ نام نہ گوشگے، مرچی گیسٹ کئے۔ بلے شما سجنا چہ اولا من اے بگوشتاں، تر و گردگ کیارا دوست بئی؟ ظاہر سی گپے، درسانا تر و گردگ دوست بئی۔ ہرچی من یوٹیوب ءَ چہ چارگیں گڑا جالا کامنٹ سیکشن ءَ اتکا من بگوشتاں کہ تر و گردگ کیار دوست بئی اور شمئے پسندیدہ جاگہ کجام چکرگ ءِ واسطہ، روئے تاں ٹور ءِ واسطہ کجام جاگہ شمارا زیادہ دوست بیتی؟ جلدی جلدی کامنٹ بکنتا اگر شما من یوٹیوب ءَ چہ چارگے تا۔ نی شما شیش کامنٹ کنگے بگو، انگہ شمارا گیسٹ ءِ بارو نہ گوشتا، بلے گیسٹ ءِ بارو شمارا گوشاں، گوشاں، گوشاں۔ بلے آئی ءَ چہ پہلا شمارا یک وشیں ڈاکومنٹری ویڈیو ءَ پیش داریں۔ شما ویڈیو بچارے تا پہلا، آئی ءَ بعد بیت شمارا ما گیسٹ ءِ بارو چی، شما صرف سرپرائز بھی ہستی، پہلا ویڈیو بچارے تا۔ وش اتکے گل چاروکاں، واپس بیایتاں۔ انچو خوبصورت جاگہ شما دیتا نی، شما اون خیالانی توکا ہما جاگہ تر و گرد کنگے تا، وت بھی بروتا۔ بلے شما ہوشی مارا خوبصورت جاگہ پیش داشتی، بلے نا جاگہ نام گو، نا مارا گیسٹ بارو گوش کہ شما را گوشا کم وتی دلا بدارے تا۔ اے جاگہ شما چارگے تا، اے خوبصورت جاگہ شما دیستا، شما شتگے بھی، بعض مردم جمنا چارگے آیاں ہرچی ارا سیر و تفریح کنگے شوق یا شتگا بھی اے جاگہ، بلے شما گوشی ایشی مارا جاگہ پیش داشت، نی شمے ذہنا بعض سوال ترگے کہ جاگہ و ایشی پیش داشت، اے بلکہ مارے مرچی جاگہ برگے، شمار ما جاگہ و برت نہ کنہ، چی ہم وتی اسٹوڈیو ہی نشتگاں۔ بلے جب میں اے جاگہ ویڈیو شما بھی چارگے تا من بھی چارگے تا کاش میں تا بھی بیتی اور منی مارننگ شو ہمودا بھی بیتی۔ مزہ اتکگا نا منی گل چاروکا، لائیو منا اودا دیستگا کہ درو اتکگا تا وش وش وتی مراگش وتگا، بلے میں شمارا برت نہ کناں، بلے ما ویڈیو ءِ ذریعہ شمارا اودا برت، شمارا وشی جاگہ پیش داشت۔ انگا بھی ما شمارا گیسٹ ءِ نام نہ گوشتا۔ سوچ اتہ گیسٹ کئیں جب ما شمارا مئی ویڈیو پیش داشت۔ اے تو اچو کہ خوبصورت وشی جاگہ، اے جاگہ اونر کئیں؟ سوچ اتہ کدی کہ اے جاگہ کیا بنینتا چو خوبصورت؟ جو مردم کایاں سیر و تفریح کنگے واسطہ، اشانی واسطہ چونی وشی جاگہے جوڑ کتا۔ شی اونر مئے گیسٹ انگا، شی اونر گوشتا، بلے گیسٹ نام نوشتا۔ گلے چاروکاں شمارا گپے بگوشاں، گیسٹ نام ءِ توکا نا کمو کنفیوز آں کہ ما بارے صحیح پرننس کنانی، بارے نکنانی، پمیشکا شمارا ما مائک نے دارگے، گیسٹ نام شمارا گوشاں میر مزن۔ السلام علیکم۔ سلام۔ چونے، وشے، طبیعت وشے؟ الحمدللہ، اللہ شکر، شما چونے؟ ترا وش اتک کنوں مرچی کہ مراگش وشی صبح۔ تئی نام ما باز ما مائک نے سوچ کے نام بگوشا غلط بی، نام بگوشا غلط بی، تو تئی نام باری مارا بگوش کمے۔ نام کہ استے بیسیکلی بلوچی نام ہے، ایشی مطلب کہ استے بہادر ہے، میر مزنگ نام کہ استے بہادر ہے۔ تو واو، میر مزنگ زہری۔ زہری۔ اوکے، زہری۔ زہری۔ باز وشیں نامے، بلے باز مشکلے بی۔ گلے چاروکاں، شمارا پیجل کمو کیمرے مئے گیسٹ نیمگا بکنے تا۔ مئے گیسٹ ءَ پیش بدارت۔ اے مئے مرچی کہ گیسٹ اے، چو مئے چونکہ خوبصورتیں جاگہے دیتا، مئے جاگہے نام انگا نہ گوشگیں، بلے شمارا چو خوبصورتیں جاگہے دیتا، اے ہما جاگہے اونر اے اور مرچی مئے شما سوال جواب کنے کہ جاگہ چیا چو خوبصورت بنیتا۔ نی ترو وتی باری سے جنچ اولی ہمارا بگوش۔ جی، من کہ استے بیسیکلی خضدار گوں، من خضدار علاقہ زہری ہے، ہمودا مئے علاقہ ہے، ہمادے گوں۔ کراچی ءَ بوتگوں، چہ پڑھائی کہ استے وانگ و گریجویشن درا کراچی ءَ بوتا، پیدائش کراچی ءَ بوتا۔ پدا انیشلی کہ اما تا کاروبار اسٹیج ءَ تو یک دو کہ استے اما انیشیٹو زرتا، یک انیشیٹو اما کہ استے ہمے جاگہ کہ شما نوں پیش داشتے۔ تو بھی نام نہ گرگے۔ بس۔ سسپینس ءِ توکا کتا۔ نام سسپینس ءِ توکے۔ بس، بس، من وتی گلے چاروک دل نہ با، نام بگوش۔ ہفت تلار بیچ ریزورٹس، اورماڑہ اینڈ کنڈ ملیر۔ ہفت تلار چوشی وشی نامے، چون دماغ ءَ اتکا اے نام؟ سجنے چہ اولی من انتظار۔ بیسیکلی اے دماغ ءَ چو ات، والد صاحب ءِ بوتا۔ والد صاحب دیستا کہ بھئی یک بلوچی ثقافتی نام بی۔ تو ہمے پسنی ءِ کرا یک جزیرہ مشہور ہے، انگلش ءِ تہا ایشا گوشاں آستولا اور بلوچی توکا ایشا گوشاں ہفت تلار۔ تو بیسیکلی ہما بلوچی نام ءَ یوز کرتا ہفت تلار کہ ہما کہ استے بلوچستان ءَ پروموٹ بھی کنا اور اے ہمیشی حساب ءَ ایش نام ءَ پروموٹ کنا۔ تو اے حساب ءَ ما زرتا نام ءَ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باز وش نام، اچو خوبصورتی، گڑا جاگہ چیچو خوبصورت۔ جی ہاں۔ اگر شما بچارے تو ہمے کہ ہفت تلار ہٹس ءَ آ بھی بلوچی نام ءِ سرا ایر کرتا۔ انوں ہر ہٹ کہ استے 8، 10 ہٹ ءَ مئے کرا، آئی نام ہم ہما علاقہ ءِ حساب ءَ زرتا۔ انوں شما اورماڑہ ءِ تہا تاک ءَ بچارے، ہڈ استے، انچو ہنگول استے۔ تو مکران کوسٹل ہائی وے سرا ہر جاگہ کہ نام کہ ہما یوز کرتا وتی ہٹانا نام داتا۔ واہ۔ پروموٹ کنگا۔ مطلب، باز شما سوچ سمجھ کے گوشا نا، یک آئیڈیا، جی ہاں۔ Atom bomb. اور لاسٹ بیتا چو مئے ڈاکومنٹری توکا چوشی خوبصورتی جاگے۔ من اے بگوش کہ میر صاحب، مطلب، جی۔ میر صاحب، میر صاحب تو من اے بگوش کہ شما کدی سوچتا کہ اے پیمیں جاگے بنینگے ضرورت استے؟ بیسیکلی اما دیستا کہ بازین مردم ٹریول کرتا آتا کنڈ ملیر کہ ہما ٹائم کہ کراچی مردم، پنجاب مردم اور کے پی کے مردم کائگ شروع بوتا تو آیانی واسطہ سٹے جاگہ نیست ات۔ تو اما ہمیشہ ادا اچ گوست دیستا کہ مردم استا، لیکن صوبہ کائیں شپا واپس بیا، آیانی واسطہ کافی مشکلات پیش آتا۔ تو ہمے انیشیٹو اما دیستا کہ بھئی ایشان ادا سٹے کنا اور علاقہ دیگہ پروموٹ کنا۔ تو آستے آستے ہمے ذہن ءَ ات، کووڈ اچ پیش کہ استے ہمے انیشل سٹیپ زرتا، آ کہ اورماڑہ ءَ ہما بیچ ءَ یوٹیلائز کرتا، اورماڑہ ءِ بیچ خوبصورت ات، ہمے حساب ءَ تو اودا رجحان کم است ات ایز کمپیئر ٹو کنڈ ملیر۔ تو ما گوشتا کہ کنڈ ملیر ہم مردم ءِ رجحان ءَ تو دیما ایشان فردر برا۔ اورماڑہ ءَ شما اگر بیچ ءَ بچارے، آ کہ استے وائٹ سینڈ ءِ۔ اب شما کہ استے کنڈ ملیر گولڈن ءِ، اورماڑہ وائٹ ءِ۔ تو ما گوشتا کہ الگ الگ بیچز ءِ ایشان مخلوق کہتے آیانا نشان بدیاں کہ بھئی بلوچستان ءِ ہر اسٹیپ ءِ سرا الگ الگ چیز استاں، الگ الگ بیچز استاں۔ بیسیکلی اما فرسٹ کہ استے، فرسٹ مئے ذہن ءِ تہا کنڈ ملیر است ات، لیکن پدا ما چینج کو اشا اورماڑہ ءِ سرا، پرچہ کہ کنڈ ملیر ءَ تک شما برائے اودا کوہ اے وڑا نیستاں۔ دیما کہ شما کنڈ ملیر اچ دیما در کئے تا اورماڑہ روئے، کوہانی خوبصورتی شما دیستا بئے کہ انچو لگی کہ کارونگ بوتا۔ بالکل۔ شما وتی پرنسز آف ہوپ دیستے، شما وتی سفنکس دیستے، تو بزی ٹاپ ءَ دیستگے۔ تو ہمارا لوٹت کہ اے چیز ہم ہما عوام ءَ نشان بدیاں، پیش داراں کہ اے کہ استے باز، اچھا، اے روٹ ءِ یک ہسٹری ہم باز استے۔ شمئے الیگزینڈر ہمے دچ گوستا، شمئے کہ استے اے دگہ واریئرز استا ہمے دچ گوستگا۔ تو اے کافی یک ٹریڈ روٹے ہم بوتا۔ تو ہما ہمے خاطرا کنڈ ملیر ءَ چہ اورماڑہ شفٹ کرت تاکہ سائٹ سینگ بہ بی، مردم بچارا، کوہاں بچارا، بالکل۔ بلوچستان ءَ بچارا کہ آئی بیسیکلی ہسٹری چی ہے۔ تو ہمے حساب ءَ کہ استے ہما اورماڑہ ءَ ریزورٹ ءَ سٹارٹ کرت۔ بالکل، بالکل۔ جیسے تو بلوچستان ءَ پروموٹ کنگے، تئی چی نیما کارے کہ بیایا مردم بلوچستان ءَ بچارے۔ یک دگہ یک چیزے کہ پہلے جو مردم بیتگا کہ آ بلوچ مردم اور بلوچستان ءَ روگے واسطے ترساں۔ اگاں ما دگہ چاگردے گپ بجنیں کہ آیانی پہلے جو پرسپشن بی، بعض مردم جو استی آیاں ہمے منا گوشتا کہ بلوچستان ءَ ما رویں، مارا ترسی، جو لوگ ہیں وہ بہت غصے والے ہیں۔ جو دگہ چاگردے مردم ہمے گوشتا لوگ ہیں بہت غصے والے ہیں، ہمیں خوف آتا ہے ادھر جانے سے۔ نی جب آ شتگاں بلوچستان ءَ، آئی بعد آیانی جو پرسپشن چینج بیتا۔ مارا گوں انچو پیشا واقعی شمئے گپ صحیح ہے کہ بلوچ اے گوشاں کہ باز غصہ والا۔ بالکل۔ ٹھیک ہے جی۔ تو اما ہمے ایشانی یک کونگ مائنڈ سیٹ شما بگوشے کہ ایشان ملتا کہ بھئی بلوچ غصہ والا، بلوچ کہ استا ہمارا نچارا، گوارا نہ کنا، چوشیں ہچ گپے نے۔ بالکل۔ بلوچ کہ استے باز مہمان نواز آں۔ بالکل۔ ہمے چیزا مارا ایشانا پیش دارگی ات کہ ہمے مہمان نوازی باز بہتر ہے۔ اما کہ استے ویلکم کنا، ہر کس کہ کہتے ہمے کرا، ہمے حسابا ما ایشانا لوٹائینتا، ایشانا پیش داشتا کہ ہمے بھئی جیسچر ایش ہے، اما ویلکمنگ آ، اما کہ استے مہمان نواز آ، ہمے حسابا کہ استے پدا اے ہمے کرا آتگا، انچوشن بوتا کہ یک گشتے ہمے کرا آتا، آئی رندا پدا چار گشت ہمے کرا آتا۔ سیفٹی ہم استے ہمے کرا، ماشاءاللہ ہر چیز برابر ہے۔ ماشاءاللہ۔ من اے بگو کہ شما چے وڑا جب شما کرا تر و گردگے واسطہ مردم کائیں، شما چے وڑا فیسلیٹیٹ کنے؟ گندے ما کہ استے نمبر 1، مارا گوں کہ استے ٹرانسپورٹ یا فیسلٹیز استا، ٹورزم ہم مئے کرا کایاں۔ پدا ما آیاں نائٹ سٹے دیاں، سٹے دیاں، بیچ ہٹس پرووائیڈ کناں، اودا نائٹ سٹے دیاں، روم سروسز پرووائیڈ کناں۔ پدا شپے نان و ورگ ایشا اما کہ استے اگر جوانن کسے کئیت لوٹی ما بوفے پرووائیڈ کناں، انچو ما ہوٹلے پچ کرتا اودا کہ اگر ہوٹل اچ شما زورے ہوٹل اچ ہم پرووائیڈ کناں، پدا میوزک پرووائیڈ کناں، ایشانا انٹرٹینمنٹ پرووائیڈ کناں، بوٹ رائیڈ بھی، فشنگ بھی، ہر چیزے کہ بلوچستان آیان دات کت کاں انٹرٹینمنٹ واسطہ اما آیان پرووائیڈ کناں۔ ٹرانسپورٹ ءِ حوالے چہ منا کمو سرپدی بدے، مطلب ٹرانسپورٹ چے وڑا پرووائیڈ کنے تو؟ ٹرانسپورٹ ڈیپینڈ کنتے، اگر کسے کسانیں فیملی ہے، آیا ما انچو کرولا استے، 2D ایشا گاڑی پرووائیڈ کناں۔ مزنیں گروپ ءَ کائیگے، ٹورزم ءَ کائیگے، تو اما کہ استے کوسٹر بھی، یوٹونگ بس بھی، ہمے حساب ءَ ایشان ما پرووائیڈ کناں، انچو کہ مردم ہما حساب ءَ باں۔ اچھا، مطلب شما چونی کوئی ڈیلز وغیرہ ایر کنے تا؟ جی ہاں، ہمے کہ استے ڈیلز بھی باں، انچو کہ نیو ایئر سرا ڈیلز بھی باں، اور ٹورزم ءِ گونا بھی ما ڈیلنگ کہ کناں، آئینم ما ڈیلز دیاں کہ بھئی 10,000 ہے، 8,000 ہے، انچو پیکیجز استاں، آئی تا کہ استے ما شمئی ٹرانسپورٹ پرووائیڈ کناں، فوڈ پرووائیڈ کناں، سٹے اوور پرووائیڈ کناں، میوزک انٹرٹینمنٹ پرووائیڈ کناں، بوٹ رائیڈ پرووائیڈ کناں، فشنگ پرووائیڈ کناں، تو مختلف چیزاں کہ انچو انچو کہ شمئی ریکوائرمنٹس بڑا، انچو انچو ہمے پیکیجز باں۔ گل چاروکا گڑا دیر کجام گپے کہ جلدی جلدی بکنگ بکننا۔ ما ادا نشتگا ورنہ منی جلدی جلدی موبائل بھی منی زرتگے نا۔ بکنگ کتگا شتگا تی، شما بھی بیت کہ ما بھی شتگا تی۔ نی اے گپے ما گوشگ لوٹاں، ما کمو ترا پشتا برا۔ جی۔ صحیح۔ پہلا چچو سال بھی شمارے تمہیں جاگہ بنیتا؟ ما 2019 ءَ سٹارٹ کو۔ 2019 ءَ چی؟ جی ہاں، ما سٹارٹ کرتا۔ 2019 ءَ چی شما سٹارٹ کتا، گڑا 2019 ءَ جب پہلے شما جاگہ بنیتا وتی، آ چون بیتا اور انو چونی؟ بیسیکلی ما 2019 ءَ، 18 ءَ تا ما اسٹیپ ءَ زرتا، ہمے کنسٹرکشن دورا 19 ءَ سٹارٹ بو، شروع شروع تا کہ استے ہمارا کافی ریسپانس سلو استت، 6 ماہ، 8 ماہ مارا لگت، مردم ءَ مخلوق ءَ رجحان کنگا کہ ادا بلوچستان ءَ شما بیائے۔ ہما کانٹینٹ کریئٹر، ہما ولاگرز برتا، ہما میوزیشنز برتا، انچو کہ شما دیستا بئے کہ ہما اختر چنال ہم برتا وتی کرا، ہمے کرا تا، انٹرٹین کرتا، انچو عروج فاطمہ ہو آتا ہمے کرا۔ تو انچو کنانا، انٹرٹین کنانا، رجحان کہ انچو بڑا نہ کرت تو 8 ماہ مارا تقریباً لگت کہ بلوچستان ءَ عام عوام ءَ کہ ڈسکور بکنت اور ماڑا بیت۔ اچھا، نی من اے گپ ءَ بگو، جیسے اے پیمیں وشی جاگہ جوڑ کن، جیسے ہپت تلوار شما جوڑ کو، تالار، ہپت تالار شما جوڑ کتا۔ ہر کوئی ایک چیزے کنگے پہلا مردم نا جیڑہانی دیمپانی ہم کو، مشکلات بھی بیانتے مردم ہارا۔ گڑا شما کجام جیڑہانی دیمپانی کتا؟ دیکھیں، بگندے شما مشکلات تو کافی ہستا، بلوچستان باز ریموٹ ان ایریا ہے، آئی تا مشکلات بالکل ہستا۔ اور مشکلات شروع کنا بچارے شما آپ ءِ مشکلات سک باز ہیں۔ ہمے کرا آپ ءِ سک باز مشکلات ہیں۔ ہمے کرا کہ ہستے بجلی ءِ مشکلات کافی ہستے۔ اے مئی واسطہ باز مزنیں ہرڈل اور آبسٹیکلز ہستتا۔ ایشان ہما ذہن ءِ تہا ایر کرت، پدا ہما حسابا ما وتی انیشل سٹیپ ءَ زرت۔ ہما پیشا کہ سٹارٹ کنگا چہ پیش ہما اے ہرڈلزان وتی دیما ایر کرت کہ بھئی ایشی چے آلٹرنیٹ بوت کن۔ تو روڈ الحمدللہ مئی ماشاءاللہ مکران کوسٹل ہائی وے تو آئی انکس مشکلات نے، تو آئی کہ است مارا یک بینیفٹ باز مزنیں است ات۔ اور سیکنڈلی مئی آبسٹیکل آپ ات، مین آبسٹیکل کہ است آپ اور الیکٹریسٹی ات۔ آپ ءِ واسطہ فار the time being ہمے کہ است ٹینکر سسٹم است، اودا بسول ڈیم است اور ماڑے شہ اودا چما آپ کیری کنا ٹینکرزانی توکا کاراں وتی کرا۔ تھرڈلی کہ است ہمے الیکٹریسٹی ہے۔ الیکٹریسٹی اورماڑہ تا باز مشکل ہے۔ ہمے تو فی الحال نیست ہے، ہمے جنریٹرز اور سولر پینلنگ سرا آپریٹ کنگا ہے۔ اچھا، اچھا۔ من اے بگوش کہ اے پیمی بازی مردماں جو بلوچستان ءَ مردمانا فیسلیٹیٹ کنا تر و گردگے واسطہ، اے پیمی بازی جو اسے جیسے شما وتی بنی تا ہپت تالار انچی بازی مردم اسے ٹورزم کنینا مردمارا۔ شمے جو استے جاگہ چون ڈیفرنٹ آئے چی؟ شمے سروسز چون ڈیفرنٹ؟ بگندے یک مائنڈ سیٹ بیت، ہمے مائنڈ سیٹ ایش ہے کہ بیسٹ اچ بیسٹ سروسز پرووائڈ کنگ، کہ کسے ءَ شکایت مہ بی کہ جی ہم بلوچستان گئے، ہمیں یہ چیز پرووائیڈڈ نہیں تھا۔ ہما کوشش کنا کہ بھئی آ چیز کہ آ لوٹتا آیا چم اما آیا بہتر پرووائیڈ کنا، تاکہ آیا شکایت مہ بی اور بہتر سروسز بدیاں۔ سیکنڈلی، ہمے ڈفرنس ایش ہے، ہر کس ءَ یک پرائیویسی استے، ہمے کہ استا ہٹس آ، ہٹس انڈیویجولی، ہر فیملی یک فیملی اچ فاصلے سرا استے، پرائیویسی استے، یک ہٹ الگ انت، انڈیویجول انت۔ بعض انت دومی چہ ریزورٹس استاں، آ کہ استاں اٹیچ ءَ یک ہوٹل حسابا، ہمے ریزورٹ حسابا ہیں۔ تو اے چیز کہ استے ہمارا آئنچ ڈفرنٹ کنتے۔ بالکل، بالکل۔ من اے بگو کہ پاکستان ءِ مردم چلو کایا، در ملک ءِ مردم اتکگا؟ جی ہاں، بالکل، در ملک ءِ مردم ہمے کرا آتا۔ اے بیسیکلی کایا نارتھ ءَ، ناردرن ایریاز آف پاکستان کایا۔ پدا اودا چہ ٹورزم کہ استا مارا گوں کانٹیکٹ کنا، پدا اے کہ استے لوٹا کایگ اے southern part of Pakistan, southern part of Pakistan ءِ تہ پدا بلوچستان ءِ کافی گوادر ءِ وجہ اچ کہ استے متاثر بوتگا۔ بالکل، بالکل۔ تو گوادر ءَ گندگ آپوں کایا تو ہمے کرا بیچز آن گندا تو سٹاپ اوور لوٹاں تو ہمارا گوں کانٹیکٹ کنا، ہمے کرا کایا اور باز امپریس بیا۔ درے ملک ءِ مردم کہ استے ہمے پاکستان ءِ بنسبت آ زیادہ متاثر بیا۔ متاثر اے وجہ اچ بیا کہ درے ملک ءِ شما مردمان بچارے یک موسم ءَ داری۔ ہمے پاکستان ءِ چار موسم ءَ۔ بالکل۔ آ ناردرن ایریاز ءَ کائیں، ناردرن ایریاز ءَ گندا کہ برف باری بئیگیں، او چے گوشنت، سکیئنگ بئیگیں۔ چہ ایدا کائیں، ایدا بالکل خشک ہے، ایدا کوہ بالکل خشک آں، ایدا سمندر استے۔ تو ہمے کرا کہ استے شما پاکستان حسابا بچارے، تو ہما کہ استے خشک اچ تر پدا کہ استے برف تا کنورٹ بی۔ بالکل۔ ٹرین الگ الگ استاں مئے کرا، تو انگریز باز متاثر باں، مئے کرا کائیگا درے ملک زیادہ متاثر باں۔ بالکل، بالکل۔ اگاں میں اے گپا بجنی کہ انو کراچی ءِ اے ماہ انچو لگے جیسے دسمبر ءِ ماہ۔ ہاں۔ بالکل، کراچی ءِ موسم بھی چو حسین بیتا۔ نی من اے گپے اشی کہ تو وتی جاگہ بنینگا چہ پہلا تو بھی شتگے تر گردگا؟ تر و گردگا بالکل شتگے۔ شتگے، باز شتگے نا۔ گڑا ترا اودے سروسز چون لگتگا؟ کجام جاگہ شما ڈن ملک گپ ہے یا ہمیدا؟ پاکستان تا۔ پاکستان تا ما شتگا، ناردرن ایریاز شتگا، شما مری بگوشے، شما گلگت بگوشے، شما ہنزہ بگوشے، اینی سروسز ہم باز بہتر ہیں، کمپٹیشن کافی باز زیادہ ہے۔ لیکن اودا کسے شما اے بچارے، اودا الیکٹریسٹی پرووائیڈڈ ہستے، اودا آپ ہم قلت نے، تو اودا سروسز بہتر ہیں۔ اور بیسیکلی یک ہمے گپ اچ من شمارا گوشین کہ بالکل ما وت گردگ ءِ سک شوقین ہوں۔ ما ڈن ملک ءَ شتا، ناردرن ایریاز شتا، ما گوشتا بھئی کہ ہمے چیز ما وتی بلوچستان ءِ تہ پچے نہ کناں۔ بالکل۔ ہمے مئے بلوچستان ءِ تہ چی کمی ہے؟ شما بچارے کہ ہمے شما بلوچستان ءَ فرام زیرو سٹارٹ کنے نا، شما بچارے بھئی، وتی کنڈ ملیر بیسٹ بیچ ہے، پدا وتی اورماڑا بچارے، one of the best beach ہے۔ پدا شما برائے تربت نیمگا، تربت نیمگا برائے شما ادا کہ استے اورماگے انچو انچوشیں باغاں۔ بالکل۔ کہ مطلب پورا دنیا ءِ تک استے اورماگے کس قسم نہ کہ آ نیمگا استاں۔ پدا شما ایک کپا خضدارا بے، خضدارا وتی بچارے شمئے چارو ہے، شمئے مولا چٹوک ہے، پدا دیما شما روئے، شمئے کہتے اے زیارت کہتے، اے نیمگا شما پدا دیما روئے بولان نیمگا۔ تو ہمے بلوچستان ءِ تہا، اللہ شکر ہے، ہر ٹورزم ءِ حسابا اچ کستے بازیں چوشیں جاگہ ہستاں کہ ہما کہ ڈسکور کرت کناں۔ اور من نہ سمجھین کہ بلوچستان کستے در ملک اچ کم ہے، بالکل، یا ہمے بالکل۔ پاکستان کستے در ملک ایز کمپیئر ٹو کم ہے۔ مارا اے لگی۔ بالکل، ہمیشی کہ مردم روت ءَ یہ وت ڈسکور کنگ لوٹی، وت بچارگ بالکل۔ لوٹی۔ اور ہما مردم نوشا مردم چارگ نظریہ بھی دگر بیتی۔ بالکل۔ اگر کوئی چیز ایسی جیسے یک مردم اگر دریا چی محبت بیتی، گڑا ما کلی دریا آپ سمجھی، بلے جب اگر دریا چی محبت بیتی، عشق بیتی، اگر دریا جو چولا، یعنی خوبصورتی، آئی جو چی گوشنتی خاموشی اور آئی جو شور کہتی۔ دریائے شور ءَ چہ علاوہ اگر شما دریا گوں ٹائم گوزینتگ ئے، ہمے بلوچستان ءِ دریا ءِ تہا شپ ءَ چو کہ استے گلو کنت سمندر تارکی ءِ تہا۔ جی ہاں۔ اے چے وڑا من نہ سمجھتا اے کہ استے اگر کہ چاند روشنائی مہ بی، تارکی بی، تو شما بچارے ہمے سمندر کے کنارہ ویوز کہ کہتے، گلو کنتے۔ گلیٹر والا ہاں، شاید اے شما ڈن ملکا شاید دیستا بے گوشاں کہ جی مالدیوز سمندر گلو کنتے، شپا گلو کنتے، اے مئے بلوچستان ءِ سمندر گلو کنتے۔ واہ۔ گندگ لوٹی، اصل گپے گندگ لوٹی، نظریہ ءِ سرا۔ بالکل، ہمیشی نا کہ نی ہرچ مردم یار ہما چیزا چی محبت بیتی، ہما چیزا زیادہ زیادہ تو ہمی چیزانی توکا ہے، پر تو ہمی چیزا زانگے اور یہ چیز چارگ لوٹی۔ چارگ لوٹی۔ بالکل۔ کہ اے چو خوبصورت اور اے چو خوبصورت انداز سرا تو بیان کنگے، اے چیزا من انچو لگے جیسے اے چیزا من چارگی آں، جو مردم ہما چیزے توکا روتی۔ انچو من وتی گلے چاروکانا ویڈیو پیش دار، ڈاکومنٹری شما بھی شتگی ہمودا رسے بلے ریئل بھی بروتا۔ نی من اے بگوش تو گپ جا کہ تو گلگت شتگے۔ جی ہاں۔ ہمودا۔ گڑا اودے مردم ترا وتی کلچر چو پریزنٹ کتا؟ اودے مردم باز ویلکمنگ اور باز سافٹ نیچر ہے مردماں۔ مطلب، آیان شما بگندے، آیانی گپ کنگ ءِ طریقہ بچارے شما، آیانی ویلکمنگ ءَ بچارے، آ باز سافٹ ہارٹڈ انت مردماں، آ باز ویلکمنگ اور کہ استے باز خیالداری والا، خیال کنوکیں مردماں اور خاطرداری ہم آیانی باز وش ہے۔ اور آ لوٹاں کہ شما انچو کہ ہما بلوچ لوٹاں کہ ہمے کرا مردم بیت، ہمایانی خاطرداری بکناں، تو آ ہم ہمے وڑا باز ویلکمنگ ہستاں۔ بالکل، بالکل۔ شما گلگت ءَ شتگی، شمارا کوئی گائیڈ گون بیتا؟ شمارا گائیڈ کتگی؟ جی نا، ہمے والد صاحب بوتاں ہمارا گوں، آ ہمارا ساری ءَ سال دو سال شتگ گلگت ءَ، تو آ زانتے، تو ہمارا گائیڈ ءِ ضرورت نہ بوتا۔ ہمے والد صاحب و سک سیر و تفریح ءِ شوقین است۔ اچھا، اچھا۔ من اے بگوشتاں کہ کوئی در ملکی مردم جیسے تو کو کہ پہلا گلگت وغیرہ سائیڈ ءَ کائیں، جیسے پاکستان ٹور ءَ ڈائریکٹ شمے اپ تالار اتکگ ءَ نا ڈائریکٹ؟ جی ہاں۔ ایشی کہ اگر کہ ٹورزم کاری تے تو ٹورزم آگو کایا۔ اگر ڈائریکٹ اما کرا کہ کسے کہت بھئی، سیر و تفریح واسطہ در آتا، گردانہ گردانہ مئے کرا آتا رستگ جی ما شپ داری۔ آیا گڑا اما ایز اے کسٹمر ٹریٹ نہ کنا، آ مئے گیسٹ ہے۔ واہ۔ اما فری آف کاسٹ کہ استے آیا وتی گما سٹے دیں، آیا فیسلیٹیٹ کنا، آیا سروسز پرووائیڈ کنا، آیا بلوچستان بارے تا اما گوشاں کہ بھئی کہ چے چے استے مئے کرا۔ اور آ وت کافی امپریس بیاں کہ آ کہ در کپاں شما حب اچ در کپے تا اورماڑہ ءَ کہ رسے باز چیز گندگا کیت اور باز بالکل، متاثر باں۔ بالکل، بالکل۔ کلچر ءَ چے وڑا پریزنٹ کنے تا بلوچی کلچر ءَ آہانی دیما؟ بلوچی کلچر ءَ تو آ گنداں کہ پیشا تو آ گوزا گنداں کہ جی ایمبرائیڈری ءَ آ گنداں کہ بھئی، باز کلرفل ہے شما، ہمارا گوشاں شما باز کلرفل ہے مردم ہے۔ بالکل، بالکل۔ ہر حساب ءَ کہ جی، شمئی کلاہ بہ بی، شمئی پچ بہ باں، شمئی چوٹ بہ باں، شما باز کلرفل ہیں مردم ہے۔ بالکل۔ ہمے کلچر ءَ باز کلرفل سمجھاں۔ بالکل، گڑا استی بھی کلرفلی مئے کلچر باز رنگینی۔ اگاں ما گوشاں نودے شنزگے بعد جو رینبو در کئیتی، مئے کلچر ہمائی چو خوبصورتی۔ اور آ خوبصورتی مردم چارگے واسطہ کجا کجا چی کائیں۔ بالکل مئے کلچر ہمچو خوبصورتی مردم آئی چارگے واسطہ کجا کجا چی کائیں تی۔ دگہ گپے میں جست کنگ لوٹے، سوشل میڈیا سرا ویڈیوز باز وائرل بیتا کہ در ملک مردم اتکگا پاکستانا اور آیانی گوما جو دریا وغیرہ جاگے شتگی، ہمودا جو ہارس رائیڈراں آیاں شما زیادہ چارج کتا، بدتمیزی کتا، ایون ہمیں یک باز ویڈیو ہی جو وائرل بھی 3000 والا۔ جی ہاں۔ 3000 بھی شری سر گوشت نہ کامی۔ ویڈیو باز وائرل بیت۔ ایشی حوالے چہ تو چے گوشگ لوٹے؟ ایشی حوالہ چہ منی گوشگ ایشی کہ بھئی ڈن مردم کیت، باید آیا کستے ہما شری گوما ٹریٹ کنا، پرچہ کہ ڈن مردم ہر چیکس ہستا کنٹینٹ کریئٹر آ، آ کہ ہستا تئی ملک ءَ ہما وڑ شو کنا۔ نوں 3000 والا گپ ایشے کہ صرف شما و ما نہ دیستا، پورا دنیا دیستا۔ بالکل۔ اے یک سیٹ بیک است، اے صرف یک مخصوص ایریا ءِ تہ بوتا۔ من اے نہ گوشگ لوٹی کہ بھئی جی کراچی تہ بوتا، کراچی سمندر تہ، اے کراچی سمندر یک مخصوص ایریا ءِ تہ بوتا۔ بالکل۔ لیکن متاثر کے بھی؟ پاکستان متاثر بھی۔ اے وڑا کہ استے آئین کہ است ایجوکیٹ کنگ لوٹی کہ جی کہ ڈن ملک کہ مردم کایا، ہمے مہمان آ، ہما ایشانی خاطرداریا بکنا، ہما ایشانا کہ است وت بہتر سے بہتر ہما ایشانا پیش دارا کہ جی ہما اے وڑا رہن سہن ہے، ہما ویلکمنگ آ، ہما کہ است مردم خیال داریا کنا، ہما مردم پسند مردم آ۔ تو اے حسابا کہ استے اے باید نہ بوتینت، بس بو۔ ہمے چیزے کہ جو تو گپ جا کہ ویڈیو آیا شیئر کتا بیتا، ویڈیو میاں استمانی تک سر بیتا، آیا ہمیچو ویڈیو شیئر کتا اور ویڈیو باز شیئر کتا مردما۔ نی انچی کہ آ ویڈیو ہلاس نہ بی۔ تو ہمیچو بکن آ ویڈیو ہلاس نہ بی، تو چچو جاگہ چہ ڈیلیٹ کنے، جب یک چیزی وائرل بیتی تو یہ چو ہلاس کت کنے۔ جی ہاں۔ مردمان وتی موبائل ءَ سیو کتا، تو آئی اگر سوشل میڈیا چہ پھر بھی ہرچ فارمیٹ وے تو آئی ڈیلیٹ بکن، مردمانی کرا سیو بی۔ اے صحیح، اے وڑا بی کہ یک جاگہ یک حادثہ چلو بو، لیکن آیا تو اوورکم چش کنے کہ جی یک مخصوص ایریا تے حادثہ بو، آ تا تئی یک ماہ واسطہ، آ کیس ڈے واسطہ۔ ڈن ملک ہر کس بھی، چاہے انگریز بھی، یورپین بھی، جرمن بھی، ہر کس بھی، آ کستے چار روچ والا نے آ، آ کایا یک ماہ سٹے کنا، پورا ملک ءَ ایکسپلور کنا۔ بالکل، بالکل۔ تو اگر ہما اے بچارا کہ اگر یک جاگہ یک سیٹ بیک بوتا تو آئی اوورکم واسطہ ما انچوشن انیشل سٹیپ بزورا کہ آ کہ استے بی بی یار، چلو یک جاگہ یک کسانیں مس ہیپ بوتا، لیکن اوورآل پاکستان ءَ بچارے شما، اوورآل بچارے باز ویلکمنگ آ۔ تو اوورکم چوش بی کہ چلو اگر یک مس ہیپ ویڈیو آ اچ لگتا بوتا، لیکن آ ایش ہم گوشگ کنت کہ بھئی اے مس ہیپ کے بعد کہ استے منا باز ویلکم کرتگا اور منی باز خاطرداری بوتا۔ مس ہیپس تو پورا دنیا ءِ تبا چوشن جاگہ نے کہ جی کسے ٹرپ سرا شتا ء گوں لوکل مس ہیپ نہ کرتا۔ بالکل۔ بلے گپ ایشی کہ چلو آئی ءَ ویڈیو، آئی ءَ اے کار بوتگا، آئی ءَ ویڈیو دات، آئی ءَ پورا وتی ولاگ بنیتا بیتا، پورا آئی ءَ ویڈیو دات کہ شما نوں اے وڑا بدتمیزی کتا۔ گپ ایشی کہ مئے وتی مالک، مئے وتی عوام ہمشی سر میمز بنینگے، شیئر کنگے۔ تو اے میمز ءَ کجا چی ہلاس کت کنے؟ بیسیکلی اے کہ استے اے چیزاں عوام ءَ چارگی لوٹی۔ عوام باید وترا ایجوکیٹ بکن، وترا بچاری کہ بھئی دنیا کجا اشتاتا، اما کجا۔ اگر ما لوٹا کہ اما دنیا گوں کمپیٹ کنا، اما لوٹا کہ دنیا امئے کرا بیت، اما دنیا کرا براں، تو گڑا اے میمز اور ایشا چہ مارا در کائیگی ہے۔ ایشی امارا کہ استے ٹورزم پروموٹ کنگی ہے۔ بالکل۔ امارا کہ استے ڈن ملک مردمانا انوائٹ کنگی ہے۔ اور کہ استے آیا ویلکم فیل کنائینگی ہے اور آئینی خیالداری کنگی ہے کہ بھئی جی اما باز فاسٹ فارورڈ گروئنگ کنٹری ہاں اور اما اکانومی کہ استے باز گروئنگ اکانومی آچ یکی استے۔ بالکل، بالکل۔ یک دگہ گپے میں جست کنا، جیسے نیوزز وغیرہ چل گئے ہیں اور سوشل میڈیا ہے، بعضی انچی جو نزانا کہ نیوز ارے نہ سر پرے نہ پاد پرے، زیرا سوشل میڈیا اپلوڈ کننتی۔ جی۔ صحیح۔ اور اودے چی در ملک مردم ترس پاکستان آئے گا۔ بلے یک انچیں واقعہ استے۔ پلیز، پلیز بگوش۔ مئے ہمے سیاد استاں، دبئی ءَ بوتگاں۔ پس پیرک ءِ ٹائم ءَ چمودا بوتگاں۔ اولی رند اش آتگاں پاکستان ءَ۔ تو پاکستان ءَ آتاں، مئے کرا آتاں، جی، چون لگت پاکستان؟ گوشی کہ یار، پاکستان تو باز امن اور سکون ہے۔ ما میڈیا ءِ سرا، سوشل میڈیا ءِ سرا دیستا کہ جی حالات چش خراب ہے، چش بوتا۔ من گو ترا چے لگت سوشل میڈیا چے ترا؟ گوشی مئے ذہن ءِ تہ سوشل میڈیا انچو مان کتا کہ انو ہما ایئرپورٹ اچ در کپاں، انو بس کراس فائرنگ چلی یا چیزے بی۔ من گو اے وڑا نے، پاکستان ءَ تو بچارے۔ پدا آیا من ادا کراچی ءَ آت، آیا من بلوچستان ءَ برت، آیا من ناردرن ایریاز برت، آیا من پنجاب ءِ سیر کنائینت۔ آ گوشی یار، ایز کمپیئر ٹو سوشل میڈیا، ہم پاکستان باز ڈفرنٹ انت۔ بالکل۔ اور شما یقین کنے، آ فرسٹ ٹائم آتت ترس اچ، نیکسٹ ٹائم آ وتی دبئی ءِ لوکل سنگت آناں مئے کرا آورتا۔ واو۔ شری ہمیش نا، مردمے پہلا مائنڈ سیٹ چی بئی، پدا چی وڑ چینج بئی، جب پاکستان ءَ کئیت انچو دگہ چاگردے مردم پہلا دگہ مائنڈ سیٹ بئی تی بلوچانی باروا، پدا جب کایاں اور تا اور باں، نی آئینا پتہ چلی کہ بلوچ ہستا چی ہے، نی پتہ چلی بلوچ کلرفل ہے، بلوچ رنگین ہے۔ اچھا، جیسے مئے گپ کو آئیے چولی ہما گپ جنگ ءَ تے ویڈیو ءِ سرا۔ پدا مئے ویڈیو جب منی دیما ات، اشی چیرا ما کامنٹ ونتا نا، مردم روت کامنٹس وانگا چاری کئے کئے چی کامنٹ کت۔ جب ملینز ءِ توکائی کامنٹ روگیں کہ گڑا ویوز ابل۔ کامنٹ توکا شتاں، اودا بازیں جو درملک مردم گوشگیں کہ ما یہ سوچتے کہ مارا پاکستان روگی، ویڈیو چارگے بعد منا رو۔ ویڈیو؟ ویڈیو چارگے بعد منا روئی۔ ہاں۔ اچھا، اے ویڈیو اچ پد شما چارتا بے کہ یک دگر انگریز ہم آتگ ات، آ ہم ہمے دا بیچ ءَ آتگ ات۔ آیا گنم یک انچو چے اے پازیٹیو چیزے است ات۔ تو اے ویڈیو اچ تقریباً 2 ماہ پد، ہمے 3000 والا کی ویڈیو ات، اشی 2 ماہ پد یک دگہ انگریزے آتگ ات، ہمے بیچ سرا آیا گنم کہ است۔ بیسیکلی مئے کہ اے سی ویو ءِ گھڑ سواری والا بوت، اشتر سواری والا بوت، اے کہ استا پڑھا لکھا نہ ہو۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا، ایشان ایجوکیٹ کنگ لوٹی۔ آیا گنم سیم بیگ ات، ہمے 3000 والا کسہ بیگ ات۔ پدا آ کہ استے یک ہمودا یکے آتگ ات سیر و تفریح بیچ سرا، ہمے لوکل مردم ءِ کراچی ءِ۔ تو آیا گوشت، گوشی کہ بھئی، اے منا چ کہ استے گوشتا 150، 200 روپے، انو منا چ ہمے وڑا 3، 4 ہزار لوٹگے۔ آئی نون جسچر آ مردم، لوکل مردم تو بچارے، آ کہ استے وتی جیب اچ زر در کرت، گھڑ سوارا زر دات، گوشی من تی زران دیں کہ استے تو منی مہمان ہے۔ بالکل۔ چو اے وڑا کہ استے آ باز امپریس بو۔ ٹھیک ہے، پدا کہ استے آئی کہ یک مینٹیلٹی آ چینج بو کہ نا جی، ہر کس یک وڑا نہ، ہر کس ڈفرنٹ ہے ادا۔ بالکل، تو بالکل، اے کہ استے یک پازیٹیو چیز ہے۔ آؤ، مشا انچی چیز بی بی نا کہ جب درملک مردم کائیں تے آئین میں اے وڑے کار ما بی۔ جی ہاں۔ اور جب بیگا لگی تو 3000۔ مئے مراگش باز وش روگی، بلے نوں وہد وت یک گونڈوی بریکے، بلے چاروکاں نوں بریکے زورے، بریک ءَ پد مراگش برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، شما انتظار کنگا بیتے کہ کدی بریک ہلاس بہ بی، اور شما اے ہم سوچگا اتاں کہ بریک و ہلاس بیت، بلکہ بریک کے بعد کمو کوئز طرف روتیں۔ بالکل شما صحیح سوچتا، ما کوئز طرف روی، بلے آئی چہ پہلا یک سوال ہے جو اسے شما زانتے شما وہ چچو سوال کن۔ بلے من ہمیچو سوال جو منی دماغا کایاں نا، آئی چہ زیادہ سوال مئے گلے چاروکے دماغا بھی کایاں۔ اگر شمے دماغا سوال پیداک ای، گڑا شما منی یوٹیوب چہ چارگے تا کامنٹ سیکشن ءَ بروے تا سوالا لکھے تا، بلے مئے نیکسٹ گیسٹ واسطہ چیا اے گیسٹ گما منی سوال، جو منی سوال آ کافی آ۔ بلوچی تو براہوئی گپ بجا کمو۔ براہوئی؟ ہاں، کم جی۔ منا سمجھنے بلے تو منا پتہ سمجھے۔ انچو جیسے ما اتکا اسٹارٹ کو، بندات کو وتی پروگرام ہے کہ انچو میں اسٹارٹ کو، السلام علیکم منی وشی وشی گلے چاروکا۔ انچو ہمیں بسمجھ کہ مرچی کی ہوسٹ توے میں اور ترا میں پروگرام اسٹارٹ کنگی براہوئی تا۔ ما میڈیا سرا تو ایک کس نہ آتا، لیکن کمو باز کوشش کناں۔ بالکل، بالکل کوشش بکن۔ ترا یاد ہے میں چے وڑ اسٹارٹ کتگا؟ پورا تو یاد نہیں منا۔ پورا کمو کمو یاد ہے۔ کمو کہ ویلکم کتا۔ اوکے، ویلکم کت۔ بلے ویلکم کمو 1 منٹ چہ گیش بیگ لوٹ۔ لیکن اے وڑا نہ اما۔ انا، مطلب یک دگہ یک چیزے گوشت کنا تو ہمیں بسمجھ کہ شما میں بلوچی گل چاروک اے کیمرہ جاگیا تئی کرا تی یک گیسٹے جو در ملکا چی اتکا۔ ترا آ ویلکم کنگی اور ترا یہ بلوچستان بارو چیزی گوشگی تئی زبان براہوئی تک۔ براہوئی تک۔ اوکے، وچے ایزی کو میں ترا دات۔ کنی؟ ڈن۔ اوکے، اسٹارٹ۔ ایدی کیمرے۔ السلام علیکم۔ جی انت حال خیریت ہے، جوڑ، ٹھیک ٹھاک، طبیعت جوان۔ باز نما مہربانی کہ نما اینو ننا شو آ بسنورے۔ اینو کہ ارے نن تینا مچے بلوچستان نا کہ ارے سیر و کاری اور تفریح نا بارٹ ہیت کینہ، ہراٹی کہ ارے نن نمے پانہ مختلف انگا علاقہ تا بلوچستان نا، اور نن تو اینو اسٹوڈیو ٹی نن تو مہمان ارے، اودے ہم ویلکم کینہ نن، اور اودے ہم بلوچستان نا بارٹ کہ ارے نن مچے باز آئیڈیا اور انفارمیشن ایتنہ کہ جی بلوچستان امر ءِ اور انت انت چکر نا جاگہ اور سیر و تفریح نا جاگہ انت انت ارے اوڑے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گوشن تینا سمجھ میں تو کچھ نہیں، سن کر اچھا لگا۔ انچو مئے کرا جو مئے گیسٹ کاینتی، بلے ما دوئی بلوچ ادا نشتگیں۔ انچو کہ من کرا دگہ چاگردے گیسٹ کاینت، سجنا چہ پہلا ما اردو ءَ، بلوچی ءَ تا وتی انٹرو ءَ دیں، دین ما وتی گیسٹانی ٹرانسلیٹ کنا گوشاں۔ نی ہمے بسم کہ من تی گیسٹ ءَ نشتگاں، تو براہوئی تو ہرچی گو نی تو شمنا ٹرانسلیٹ کبگو تو چے گوشتا بلوچی تا؟ بلوچی تا بیسیکلی من ایشا ویلکم کرتا کہ جی ہمے گیسٹ آتا، ہمے اسٹوڈیو تا، ہما ویلکم کنا اور ہما کہ استے بلوچستان بارے تا کہ استے ہما بریف کنا کہ جی بلوچستان سیر و تفریح بارے تا بریف کنا اور ایشا کہ گوشا کہ جی بلوچستان تا چے چے سیر و تفریح مقام استا اور چے بلوچستان تا دیما بوت کن اور کہ استے ما بیسیکلی آئیڈیا پرووائیڈ کنا کہ جی بلوچستان کہ استے باز ٹورزم حساب دیما رو۔ واہ۔ واہ، منا لگی من تی کرسی یل بھی دیا۔ پر میں اپنی کرسی نہیں چھوڑوں گی۔ نی تو منا اے بگوش کہ یک سوالے استی منی کرا کہ انچو شمے اے کار کتا، شمے فیوچر پلاننگز چی یا؟ فیوچر، بیسیکلی اما نون کہ استے ہفت تلار برانچ 2 6 ماہ گوزگ ءَ گوستا، بلکہ ہفتمی ماہ ما کنڈ ملیر سٹارٹ کرتا۔ کنڈ ملیر ہمیں سیکنڈ برانچ ہے سٹارٹ کرتا۔ ہمیں دیما آئیڈیاز کافی ہستا، ما شیئر نہ کنگ کنا، لیکن ما اکس شمارا آئیڈیا دات کت کنا کہ جی ما کہ استے all over the world ideas پک کرتگا اور آئے کہ استے ما بلوچستان تا انٹروڈیوس کنا انشاءاللہ۔ بالکل، بالکل۔ الگ الگ مقامانی سرا، چونکہ بلکہ ما گوادر ہم ذہنا مان کتا، ما تربت ہم ذہنا استے، خضدار مئے ذہن تا استے، ڈسٹرکٹ لسبیلہ استے، اور ڈسٹرکٹ لسبیلہ تا یک جاگہ کیو ماؤنٹینز شما دیستا بھی۔ عام کافی انٹروڈیوس کنگ لوٹی، باز کم عوام ایشی بارے تا کہ استے علم است۔ عام باز جوانیں جاگہ۔ اگر شما صرف ایشی من آئیڈیا دات کت کنی کہ شما ٹرکی تا کہ استے دیستا بے کہ کپڈوکیا تا کہ استے کیو ماؤنٹینز استا، اودا سٹے جاگہ دیاں، اودا سٹے کنائنا اور ہاٹ ایئر بلون رائیڈز دیاں۔ تو اگر شما اودا ادا ہمے لسبیلہ تا چوشیں کیو ماؤنٹین ڈولیں جاگہ استے، آیا ہم ما یوٹیلائز کرت کنا اگر گورنمنٹ کہ استے ہمے گما مدد بکن تو بالکل ہما ہر چیز کرت کنا۔ پرچہ کہ گپ ہمودا کئیت اشتیت کہ جی تین بیسک نیڈز سرا، روڈ، الیکٹرسٹی اور واٹر۔ بالکل۔ یک دگہ یک سوال ایشی، جیسے کہ اے شمے مستقبل گی کہ شما سوچ دا مستقبل ما اے وڑ کنی۔ جیسے اگر شمے کرا در ملکا چہ مردم یا شی منا بلوچستان، تیوگی بلوچستان، پورے بلوچستان مارا تر و گرد کنگی، شما بس اسپیسیفک جاگہانی تا محدود تا، گڑا شما آیانا چون فیسلیٹیٹ کرے تا؟ جی، ما چوش فیسلیٹیٹ کنا گو، ہمارا گو کہ استے کافی ٹورزم کمپنیز الائنڈ ہیں۔ تقریباً 100، 125 tourism companies all over Pakistan الائنڈ ہیں۔ سٹارٹ کنے کراچی، کراچی، پنجاب، شمئی کہ استے گلگت، کے پی کے، کافی ٹورزم کمپنیز جوڑ بوتا اور باز جوان کار کنگا ہیں۔ تو آ کہ استے پورا پیکیجز ہم پرووائیڈ کنا۔ تو آیان بیسیکلی آن چوشیں استاں کہ آیان بلوچستان باز اے دو گردگ ءَ آں، شمئے ناردرن بلوچستان ءَ ہم گردگ ءَ آں، شمئے اے دا ایسٹرن، ویسٹرن، اے سائیڈ ءَ ہم۔ نون کہ استے انگریز کہ کئیت ءُ ہمارا گوشی جی ما شمئے کرا اسٹے کنگ اوں۔ منا کہ استے گوادر ءَ روگی ایں۔ گوادر ءَ رو، پدا گوشی جی ایکسپلور کنگ ءِ دگہ جاگہ کجام ایں؟ ہما گوشاں بھئی ڈیٹ فارمز، اگر شما فارمز ءِ گندگ ءِ شوقین ئے تربت استے۔ پدا کہ استے ہما گوشی مارا گندگ لوٹی، ہما تربت ہم سروسز پرووائیڈ کناں، ہمے ٹورزم کمپنی ءَ گوشاں، آ کہ استے یک گائیڈ ءِ گوما، یک مردم ءِ گوما کہ استے آیاں بارت تربت ءَ ڈیٹ فارمز آں پیش داری۔ پدا کہ استے ہمے بلوچ ہمے ویلکمنگ ءَ کہ جی واپسی تا آیاں ڈیٹس و ہر قسم قسم پرووائیڈ کناں۔ پدا کہ استے سیر و تفریح ءَ ہما ایشانا انچو کہ شمارا گوشت کہ کیو ماؤنٹینز ادا بیلہ سائیڈ ءَ استاں۔ ایشی واسطہ ہم مردم براں۔ اودا پدا دیما کہ شمئے خضدار ءَ چارو ءِ، مولہ چٹوک ءِ اور زیارت ءِ، شابان ءِ، ٹورزم کہ استے شما بچارے اگر لانگ ویکینڈ کئیت وقت شما انسٹا ءِ سرا یا فیس بک ءِ سرا تو بہ شما بچارے کہ لانگ ویکینڈ کہ کئیت آٹومیٹکلی شما ای کہ ٹورزم والا پیجز پرووائیڈ بیں، کایاں پروموشنز لگتا کہ جی بلوچستان پہ آپ لانگ ویکینڈ گزار سکتے ہیں۔ یک پیکج شمئے سٹارٹ بی کنڈ ملیر، اورماڑہ، گوادر، دومی پیکج شمئے سٹارٹ بی خضدار، چارو، مولہ چٹوک، سیمی پیکج شمئے سٹارٹ بی زیارت۔ تو بلوچستان ءِ بارے تا کافی ٹورزم کہ استے ایکسپلور کرتگا اور کافی مردم انچو استا کہ ایکسپلور کنگ لوٹا اور رواں۔ بالکل، بالکل۔ نی گپ اشی کہ ما اے گپ جست کنگا چہ پہلا ما کوئزے ما کنیں۔ گلیں چاروکاں کوئز کنیں، کوئز ءَ ما گپ و تران کنگ ءَ، ما مائیکن ءَ سوال جست کنگ ءَ۔ گڑا ما چاراں کہ مرچی مئے اسکرین والا بابا جی ءَ مئے واسطہ کجام کوئز ایر کتا۔ ما لوٹاں کہ مئے اسکرین والا بابا جی جو استے مارا پیش بداری کہ آئی ءَ مئے واسطہ مرچی کجام سوال ایر کتا، مئے گیسٹ ءِ واسطہ۔ ما چارگ لوٹیں، مئے گیسٹ بھی انتظار ایں۔ کجام سوال ایں؟ سوال، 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 سوال پیش بکنے تے جلدی۔ ترا چے لگی چونی سوالے کئیت تئی واسطہ؟ سوال اتک۔ سوال اتک۔ انچو ما باز ٹور، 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 ٹور ءِ ہبر ءَ تی، تر و گرد ءِ ہبر ءَ تی۔ گڑا مئے جو استی اسکرین والا بابا جی ءَ بگو چونا مشر انچے جاگہے پیش بداری، باز ٹور، ٹور ءِ گپ جنگ ءَ آں۔ سوال ءَ یک رندے پدا مئے اسکرین ءِ سرا شو بکنے تا ما چارگ لوٹگ ءَ تی جاگہ کجام ءَ، منی نظر ءَ چہ کمو شکوست اے جاگہ ءَ۔ واہ، کافی سرسبز چونیں خوبصورت جاگہے، سبز، سرسبز، سبز۔ جاگہے۔ اے کجام جاگہے؟ اے کوسٹل بیلٹ تو بوت نہ کاں، پرچہ کہ کوسٹل بیلٹ کافی ڈرائی ہے۔ اے میں کمیں اے مطلب یک گپے گوشت بھی کناں، تئی کرا لائف لائن بھی ہستی۔ جی۔ لائف لائن اشی کہ مطلب آپشنز دات کناں، بس دو رندا۔ اچھا جی، لائف لائنز چی ہو؟ یا ما وت چے کناں کمیں؟ کم۔ جاگہ باز خوبصورتی، ویدر بھی باز وشی، ہرا بھرا۔ پارک ءِ وڑے جاگہے۔ تربت تو نہ؟ میں نہیں جانتی، ما وہ نہ زاناں تربت، تربت نے، اے وہ ترا گوشگی۔ اگر تو گوشے تربتی گڑا ما لاکی کنی، اگر تو تربت علاوہ تو دگہ جاگہ نام دے گڑا ما یہ بھی لاک کنی۔ ایچو گوشت کناں کہ جاگہ بلوچستان ءِ گی۔ مطلب بلوچستان ءِ حوالے ءَ چہ ہی، بلوچستان ءِ درگت ءَ چہ ہی کوئز جست کنی مرچی۔ گلیں چاروکاں، مئے اسکرین ءِ سر ءَ شما سوال ءَ گندگ ءَ اتاں۔ ایش کہ کوسٹل بیلٹ بوت نہ کن، پرچہ کہ کوسٹل بیلٹ ڈرائی، اے ہما خضدار، تربت، ہمے بیلٹ، منا تربت ءِ سرا شک کائے کہ منی خیال تربت ءِ۔ گلیں چاروکاں، جاگہے بچارتاں اور اے جاگہے گوشی کہ تربتی۔ شما چے گوشتا کہ اے جاگہ کجامی؟ کمنٹ سیکشن اتکا برے کمنٹ بکنتا کہ اے جاگہ کجامی۔ جب مئے گیسٹ ءَ گو اے جاگہ تربتی، انگت تک مئے جو اسکرین والا بابا جی ہے، مئے آئی انگت تک کوسچن مارکے لگائینتا۔ مطلب اس کا کیا مطلب سمجھا جائے؟ چے مطلب ہے سمجھے اشی کہ مئے اسکرین والا بابا جی انگا کوسچن مارکے لگائینتا؟ اشی ءِ جواب صحیح ہے یا غلط؟ ترا چے لگی، پکا صحیح ہے؟ لاک کر دیا جائے۔ منی حساب ءَ صحیح۔ کروڑ پتی والا، کروڑ پتی چارتا؟ جی ہاں۔ پکا لاک بکنانی؟ جی ہاں۔ گڑا ما چاری کہ مئے کرا جواب چے رسی مارا۔ آئی ءَ چہ پہلا ما ترا اے گوشی کہ بلوچستان ءِ سجن ءَ چہ زیادہ کجام جاگہ ترا دوست بیتا؟ میں جواب انتظار کنیں، جب تک میں جواب کہتی تو من اے گپ جواب، بلوچستان سجن سے زیادہ کجام جاگہ تر دوست؟ تو اگہ منی پرسنل پریفرنس تو منا کوہ زیادہ دوست باں، سمندر اچ گیشتر، اور منا سرد علاقہ دوست باں۔ صحیح، صحیح۔ مطلب ترا خضدار، ہمودا چہ بلونگ کنے ہما جا۔ خضدار اچم دے، منا بیسیکلی اے کمے ڈفرنٹ انت، لیکن بلوچستان تا اے بیلٹ، شما قلعہ سیف اللہ والا بیلٹ دیستا؟ بلوٹے یک رندے کمو دے اسکرین سرا بچتی جواب اتکا۔ بالکل، اے جواب تی صحیح، تو جاگہ نام داتا کہ اے جاگہ تربت اے۔ تربت اے کجام جاگہ اے؟ اے من معلوم نہیں۔ بیسیکلی اے جاگہ نام ہی تربت پارک۔ اچھا، اور اے باز وشیں پارک اے تربت اے اور باز خوبصورت اے۔ تو ایم سی کیوز وغیرہ تکا جنے، بلکہ تکا باز شر لگے تا۔ گلے چاروکاں، شے جواب باز صحیح دات کہ اے جاگہ تربت اے اور اے جاگہ ہی تربت اے۔ نی ما چاریں کہ مئے کرا دومی جو استے سوال چے کہتے، جب تک ما سوال انتظار کنی، گڑا ما دگہ سوال جست بکنی، وتی جو استے مئے کرا گیسٹ نشتہ ہمشی گوما۔ منے یہ بگو تر سنگنگ وغیرہ، گانا اشکنگ وغیرہ شوق استے؟ اشکنگ شوق اے، لیکن جنگ نبی۔ چیا؟ وقت ٹرائی نہ کرتا۔ ٹرائی نہ کرتا، اگر ٹرائی بکنے گڑا؟ نہ، سر تا نہ۔ اگر ٹرائی بکنے گڑا چی بھئی؟ تئی واسطے یک، ما چی گوشنتی، یک نیگیٹو مارکنگ ایر کنی۔ اگر تو کوئی سوال جواب غلط دات، آئی جاگہ ترا گانا سنائی نہ کپی۔ باز مشکل چیزے۔ اش سرا من اے نہ گوشت کنی کہ من ٹرائی کنی، بالکل۔ بلے نی ما چاری کہ مئے اسکرین والا بابا جی مئے واسطہ کجام سوال ایر کتا، سوال مارا اسکرین سرا شو بی بی، مئے انتظار اے، گل چاروک بھی مئے انتظار اے کہ سوال چی استے، شما چی سوچگا اتاں کہ چی سوال اے۔ اگر شما دماغا کوئی سوال استے کہ مئے نیکسٹ گیسٹ ءَ ما سوال جست بکنی، گڑا شما چی انتظار کنگا اتاں؟ ٹائپ بکنے، جلدی منا بگوشتا کہ مئے جو نیکسٹ گیسٹ کہتی، نیکسٹ مراگش اے، آئی ما کجام کوئز بکنی اور آئی ما چی سوال جست بکنی۔ انگا مئے اسکرین والا بابا جی مارا انتظار کروائینگے، مئے واسطے سوال نہیں اتکا۔ مئے جب بلکہ گیسٹ گوشے نی شما سوال پیش دارے، آپ ہی بول دیں تو ہی بگوشی کہ سوال پیش بدار مارے اسکرین سرا۔ سوال جی پیش بدارے۔ سوال انگا آیت۔ جی ہاں۔ اے چے چیزے؟ اسکرین سرا گلے چاروکا شما اسکرین سرا اے چیز دیست۔ اے ورگی چیزے، شی نام چیے بلوچی تہا؟ بلوچی تہا شی نام کمے کنفیوزنگ است۔ براہوئی تہا ما ایشا خروت گوشاں۔ براہوئی، مارا بلوچی تہا تو مارا بگوشی۔ براہوئی بھی بلوچی ہے، بلے جو ہما بلوچی ہما گپ جنگے، ہمے والا بلوچی تہا مارا بگوشی کہ شی نام چی؟ اشتا کمو لائف لائن ضرورت کپی منا۔ ویسے مطلب لائف لائن بس دو مرتبہ دات کنا، دو رندہ دات کنا، یہ بات یہ سوال باز ہاں۔ ہو سکتے دیما اور زیادہ مشکلی سوال کہتی۔ پکا لائف لائن یوز کنگ لوٹی، گلے چاروکا لائف لائن زورگے کہ شر آپشنز لوٹی، نی ما چاری۔ خاص آئیڈیا استے کہ شیرا جوڑے بڑے۔ شری، ما ترا لائف لائن دیاں۔ آئیے چہ پہلے تو منی بگوش، اے چے وڑ بنی، انچو تو گوشگا تے۔ تو چہ سالن بنی۔ ایشی تو گوشت تا استعمال کرت کنے، مرگ تا ہم استعمال کرت کنے۔ انچو ایشی نان و پروش ایشی تا مکس کن بور۔ ہر سا ورگ بی۔ صوبے سرا من دل مان بہ گئی۔ میں گلے چاروکانی بھی دل مان بہ گئی۔ صوبے سرا تو بہترین اندازہ گوشے نا، شن ڈرولنگ والا سین کہ ہما والا سین بہ گئی۔ شر، میں کرا مہمان کہتے ہیں جو شوت گو کہ اے ہم مہمان نوازی، گوڑے شر میں بگوشے کہ وش نیوز ہے جو ہوسٹ ہے، اے ہم مہمان نوازی، شی سر کمو نوازشی ما کنی کہ شر ما آپشنز دیں۔ آپشنز چے بدیانے؟ چی؟ گلے چاروکاں۔ شری، پہلا آپشن نمبر 1، گبن۔ نا۔ آپشن نمبر 2، ہشکی شیر۔ آپشن نمبر 3، شیرلانچ۔ شیرلانچ ہے۔ پکا؟ ہاں۔ بچا تی نیگیٹو مارکنگ بھی در گانا سنائی نہ کپی مارا۔ شیرلانچ۔ نی سوچ، اگر تی نیگیٹو مارکنگ بیت، ترا گانا سنائی نہ کپی۔ پکا میں شیرلانچ لاک بکنی؟ جی ہاں۔ پکی بات؟ ہاں، منی خیال شیر لانچ۔ 50 کروڑ کا سوال۔ ہاں، منی خیال ہمیش ایں۔ سونچ، گلیں چاروکاں ما انگا آپشن دئیگی آں۔ چیا انگا مئے اسکرین سرا کوئسچن مارکے استی۔ ما آپشن دئیگی آں انگا، چانس بھی دئیگی آں، مئے اسکرین سرا انگا کوئسچن مارکے۔ چے مطلب بھئی کوئسچن مارکے، ایشی جواب صحیح داتا یا غلط داتا؟ مرچی منی جو استی، اسکرین والا بابا جی منی گپا نزیرگئی، منی حالا نی ما لوٹاں کہ مئے گیسٹ براہوئی تا بگوشی کہ مارا جوابا پیش بدارے۔ جواب نہ لیتے وہ۔ واہ۔ اب تو نی وہ مارا جواب پیش بدارے کہ مئے گیسٹ صحیح گوشتا ہے نا، مئے گیسٹ ما آپشن داتگا جو شے براہوئی تو گوشتا کہ چے کو براہوئی تو؟ خروت۔ نی بلوچی ءِ تہا چے گوشنت شما و زانگ ءَ تہ، بلے مئے انگہ اسکرین والا بابا جی ار مرچی چی مارا جواب ءَ پیش نہ دارگ ءَ۔ مئے انتظار ءِ تہا ایش صحیح گوشتہ یا غلط۔ واو، جواب تو صحیح داتا ہے، شرح بلوچی ءِ تہا گوشاں شیرلانچ۔ لاسٹ ٹائم کدی وارتا شیرلانچ؟ ہفتہ کے بھی۔ شما وت لوگا بنائینے تے جوڑ کنے تے؟ ما وت تو نہ، لوگ ءَ گس والا لوگی گراس بنا۔ نی تو من اے جواب ءَ بدے، ما وتی دومی سوال ءِ انتظار کنگے، بارے مئے دومی سوال چی کہتی۔ جب تک آ سوال کہتی، مئے مرچی کے جو اسی اسکرین والا بابا جی، جب تک آ سوال کہتی، میں ترا دگہ سوالے جست کناں۔ شیرلانچ جو میں ترا پیش دار، شیرلانچ چچو ٹائپ؟ شیرلانچ ءَ ما تو یک ٹائپ ءَ وارتا۔ کجام ٹائپ وارتا؟ ہمیش کہ شما پیش داشتے۔ کوئٹہ شیرلانچ بھی اسے جو سخت ہے۔ وہ ہمائی کوئٹہ کے رسی۔ کوئٹہ تو ہما وارتا؟ جی ہاں۔ دگہ یکے استی کہ نرم ایک دم سافٹ ہی، اگر مشے پنیر ٹائپ بیتی۔ نا، من نہ وارتا۔ آ نہ وارتا؟ جی نا۔ گلیں چاروکاں، جب شما رویتا، ایشی چے گوشنتی، آپ تالار رویتا، شما شیرلانچ ببرتا گو۔ ایشی انگت تک شیرلانچ نہ وارتا۔ نی ما لوٹاں کہ مئے جو استی اسکرین والا بابا جی، مارا مئے دومی سوال پیش بداری، سیمی سوال پیش بداری کہ مئے سیمی سوال چی، ترا چی لگی، مئے سیمی سوال چی بیت کا؟ باز سخت بوت کن، ہر چیز بوت کن۔ مئے سیمی سوال پیش بدارے مئے اسکرین سرا۔ منا لگی تو براہوئی توکا گوشے، نی ترے سوال پیش داری۔ مئے مرچی، مئے مرچی گوشنتی پارٹی بدل کو تو مئے اسکرین والا بابا جیا۔ بلکہ تو ڈسکاؤنٹ لوٹگے پمشکا پارٹی بدلی کو تو۔ سوال پیش بدارے۔ سوال اشی کہ مئے اسکرین سرا جو پکچر شو بیتا، شہ بلوچی تا چی گوشاں؟ شی، یہ ہمیں پیش کے چپل جوڑ بی، ہمیشی نا؟ گلیں چاروکاں کمو کیمرہ ءَ بلے تو مئے گیسٹ ءَ پیش بدارے، مئے گیسٹ چے وڑا چارگے تی ایشی سسپینس توکا۔ چے گوشنتی ایشی ءَ را؟ نام نہ کہ، لیکن ایشا پیشکا جوڑ بی۔ یک لائف لائن تو یوز کتا۔ سوچ، سوچ۔ شر شری گلیں چاروکاں، شما زانت شمئے اوست چو نرم دلی۔ چے کنی؟ صحیح گوشگے تو، یہ پیشے گوما جوڑ بی، بلے چی چیزے؟ چپل ہے۔ نام چی ہے؟ چپل، ما خبر ہے، ظاہر پیدا کہ چپل ہے۔ نام چی ہے؟ نام ہے من زینانے، اکوئے مردم سک باز پادا کنا۔ نام بھی زانگ لوٹی نا کہ اگر تی کرا در ملک چی مردم کایاں، ترا گوشا کہ شمئے ثقافتی چپل چیاں بلوچی، تو پریزنٹ بہ کائے نا، یہ چیزائی نام سوچ، نام چی ہے؟ نام نہ۔ پکا نام خبر نہیں۔ لائف لائن زرت کنے تی کہ راستی انگا یک لائف لائن آپشن سوالا زرت کنے۔ چے گوشے تو گلیں چاروکاں؟ لائف لائن بدیے شرین نا۔ اگر ایشی منع کو، ویسے بھی میں ایشی واسطے یک کل مردمانی گوشے یک سزائے کتا، اگر ایشی ارے جواب نہ تی گڑی مارا گانا سنیں۔ نی بگوش۔ کمو کیمرے میں گیسٹ نیمگا بکنے تے بیچارے تے چو سوچگی، چو سسپینس توکا۔ عزت کی بات ہے، عزت۔ چے چیزے؟ اسکرین ءِ سرا پدا پیش بدارتا۔ ایشاں تو گپ صحیح گوش، کوہ مردم باز پادا کنا۔ اور اے پیشے گوما بنتگا، بلے است چی، اشانی نام چی؟ نام ذہنا نے۔ چے گوشے، گانا جنے آپشن؟ گانا آپشن بدے، گانا تو مارا چ نبی۔ گڑا اے تئی آخری لائف لائن بھائی۔ پکا آپشنز بھی دیا؟ بدے آپشنز۔ اوکے، آخری لائف لائن۔ گلے چاروکاں، اے وتی آخری لائف لائن ءَ یوز کنگ لوٹگے۔ پکی بات؟ آپشنز؟ جی۔ اوکے۔ گلے چاروکاں، ایشاں ما آپشن دئیگے۔ نمبر 1 ءِ توکا پیشے چپل، نمبر 2 ءِ توکا پیشے چوٹ، نمبر 3 ءِ توکا سواس۔ سواس ہے۔ گلے چاروکاں، مئے شر سئے آپشن دا۔ نمبر پہلے توکا مئے شر داتگا پیشے چپل، دومی توکا ما داتگا ایشیارا پیشے چوٹ، سیمی توکا ما داتگا شر سواس۔ اور ایشیا گوشتا سواس۔ آپشن دئیگے بعد بھی شے سواس ہو۔ آپشن دئیگے بعد بھی تو سواس چیا سلیکٹ کو؟ شی وجہ ہے مارا بگو تو آپشن دئیگے بعد سواس چیا سلیکٹ کوتا؟ تو کئے؟ پرچہ کہ پیش چپل من گوشت، تو گوشت، شما گوشت نا۔ انا، ما نا نہ کتا۔ من نا نہ کتا۔ پیش چپل بھی تو، ما کلی کو چپل وہ استے گندگ بیگے نا، چی نا۔ گوشت کہ پیش کے چپل ہے۔ پیش چپل لوگ بکنا۔ پکے گپے؟ صحیح ہے۔ پکے گپے؟ گانا یاد ہے؟ گانا یاد نہیں۔ اگاں پیشے چپل ءَ لاک کناں، گلے چاروکاں میں اے بھی گوشگے نہیں، اگر پیشے چپل ءَ لاک کناں گڑا ترا گانا یاد ہے؟ سواس من خیال۔ پیشے چپل ءَ کینسل کن۔ چیا من ترا گوشگے ہیں بھی اگر تو پیشے چپل ءَ گوشے گڑا ترا گانا یاد ہے، مطلب پیشے چپل نہیں۔ بچا ما بچا شمے گلے چاروکاں شمے ہوسٹ ءَ بچا چو شریں یک آپشنے کاٹ ایت، دو آپشن ہستی تئی کرا، پیشے چوٹ یا سواس۔ انکہ MCQs ما اسکول ءِ تہ سخت نہ دیست۔ بچا ما یک آپشنے ما کٹ کو انگا، ما کسی ءَ اے پیمیں چانس نہ دیاں۔ پیشے چوٹ۔ پیشے چوٹ۔ پیشے چوٹ۔ پیشے چوٹ۔ گلے چاروکاں گوشگے پیشے چوٹ۔ گانا یاد ہے؟ گانا یاد نہیں۔ پیشے چپل نہ بو تو پیشے چوٹ نہ بی تو سواس بی۔ اے پیم جواب کسا کسی ءَ نہ بوتا جو ما ایشی ءَ را گوشگیانی۔ ما چہ مدر چیرکانی گوشگیانا جوابا۔ من اولی وار صحیح گو نا، جا سواس۔ نی بگو، نی بگو۔ چیٹنگ کروائینگے، کمو چیٹنگ وہ بنتا ہے۔ سواس۔ سواس، پکا سواس لوگ بکنی۔ ہو سکتے من بھی غلط بچی، منا نام پتا نہیں۔ نی اے نام وہ ترارا میں اسکرین والا بابا جی گوشیتے۔ منا بھی خبر نہیں شر چی گوشاں۔ اگر تو منی رائے روگ لوٹے، من ترا گوشے سواس لوگ کن۔ اگر تو وتی رائے روگ لوٹے، گڑا تو پیشے چوٹ ءَ زرت کنے۔ سواس صحیح ہے۔ پدا غلط بو، پدا شما گانا بجنے۔ ما چیا؟ اگر غلط بیت گڑا گانا ترا۔ شما چیٹنگ کنائیں تو ہمارا نا۔ شما بچا ما ایشی جواب وہ کلی میں اسکرین والا بابا جی کے رہی نا کہ چے جواب ہے، چے جواب نہیں۔ منا آپشنز بھی ہمائی دات، گڑا ما آپشنز بھی ترا ہما گوشتا۔ نی آپشن ہے تو کچی یک پرسنلی من ترا سواس کو۔ نی تو بچا تو منی رائے روک لوٹے تو وتی جواب زیرے۔ شمئی رائے سر رواں۔ پکی بات؟ تقریباً۔ بھروسہ کنگ نہ لوٹی ویسے۔ گلے چاروکاں، منی رائے سر روگے شیا سواس سلیکٹ کتا، نی ما چارگ لوٹی کہ جواب شی چیے، سواس ہے پیشے چوٹ چارگ لوٹی ما۔ دل نہ چیز دک دک، دک دک، دک دک، جواب، جواب، جواب۔ میں گیسٹ پیش بدارے چو سوچی شی کہ گانا یاد کنگے۔ گانا یاد کنگے۔ گانا یاد بکن۔ بکناں کا، بکناں کا، گانا یاد بکناں کا۔ جلدی، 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 گانا، گانا، گانا۔ نہ انتظار ہیں، میں انتظار ہے، جواب ہے، انتظار ہے۔ ما جواب انتظار کنیں گل چاروکاں، گانا یاد کنگے۔ چے گوشے تو منی رائے سرا شتگے تو سواس سلیکٹ کتا۔ ما لوٹے اسکرین والا بابا جی، زیادہ دیر مکنیں، منی ہارٹ اٹیک گوشے نا، منی گردے ہارٹ اٹیک بیگی۔ بچا، چو شارے شمے ہوسٹ گل چاروکا بچارے۔ منی رائے سرے شدا جواب صحیح۔ تو کدی سواس پادا کتا؟ دیستا من۔ دیستا۔ ہاں، من دیستا۔ شما بچارے کدی کہ روڈ سرا کدی روے کچائن کوہ کنارا لوگ استاں ایشاں، آئینی پادا من باز دیستا۔ بالکل، بالکل۔ اگر اے سواس یک رندی پدا میں اسکرین سرا پیش بدار تک میں سواس سے گپ بچنی۔ بچا چو وشی سرے سواس دستکاری ما بنیتگا۔ من ایشا جوڑ بیگا ہم دیستا۔ چو وشی سرے شنا جوڑ کتگے، اگر دگہ ملک مردم اے چیزا چاراں، یعنی سمجھن ایتی چیاں، پدا چری پادا کنی گوشنا، ضرورت ایجاد ماتے۔ شی جوڑ کنگا من دیست، اے کستے پیشک زرتا، گو سنگا اے گو کٹت، کمے نم کرتے۔ اسکرین ءَ مئے کمو ادا گیسٹ ءِ طرفا بکنے تو مارا سوج دے گے۔ نی بگو چو بنی۔ من یک رندی دیست، نشتہ تا، دو مردم نشتہ تا، یکے کستے پیشکا زرتا چو کٹگ آتے۔ بیسیکلی اگر ہمیں خشک خشک پیشکا اگر چو ٹرن کنے تو اپروشی۔ تو آئی کہ کٹا تو آئی کمو آپ ڈول، تیل ڈول در بی، تو آئی کسے آئی فلیکسیبلٹی کہتے۔ تو آ یکے گو سنگا کٹگ آتے، آئی ہما تیل در بیگ آتے، دومی کسے آئی بنائینگ آتے۔ تو من ہمودا دیست تقریباً اے نیم گھنٹہ پروسیس ہے توکا۔ نیم گھنٹہ پروسیس ہے۔ ہاں۔ اور نیم گھنٹہ پروسیس ہے توکا چوشی وشی جو اسے سواس بنی تیار بنی۔ جی ہاں۔ اور اگر ہم بگوشی کہ بلوچستان ءَ ہنرمندی مردم، اگر شمارا ہنرمندی مردم چارگی گڑا بیائے تا بلوچستان ءَ دستکاری گپ بجنے، گڑا اشی سواس مئے دیم ءَ۔ چو وشی سرا اے سواس جوڑ کتگ انتی۔ سواس ءِ گپ و بیت گلے چاروکاں مارا، مئے جو اسے گیسٹ ءَ گوشت بی کہ سواس چے وڑا جوڑ بیتی، باز شری سر سرپدی داتے۔ پیش چو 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 کنگی آں، پدا ای چو بئی۔ پدا سواس بنی ریڈی بیتی۔ ٹھڈا سواس بن کے ریڈی بیتی۔ نی ما چاریں کہ مئے دیمے سوال چے کہتے؟ بس نے۔ دیمے سوال چے کہتے؟ آئی واسطہ مارا یک بریکی زورگ کپی، بریکی زورے، بریک ءَ پد تی مراگش ءَ برجا کنے، شما بھی سسپینس تو کہتے کہ دیمے سوال چے بئی۔ وش اتکے منی وشی وشی گلے چاروکاں، شما ہمائی کنی انتظار کنگا بیتگے، چوشی وشی کوئز بیگے، بلے کوئز توکا ایشی بریک چی ازو، شما انتظار کنگا ہم بیتگے اور سوچگا بھی بیتگے کہ ایشی بریک و زو، بلے بریک بعد ایشی کوئز چی بیتی۔ گڑا شما زانتا کہ شمے جو ہوسٹ انچی وشی وشی کوئز کاری، بلے کوئز منع کرا۔ مئے اسکرین والا بابا جی نی بارے مارا کجام سوال ءَ پیش داری تی ما چارگ لوٹی۔ سجنے چہ اولی ما وتی گیسٹ ءَ جست کنیں، ہمائی کنے اے ہم سسپینس ہے تو کہ نی بارے منی واسطہ کجام سوال کہتے۔ نی تئی واسطہ کجام سوال اتکا؟ چے لگی ترا؟ ہچ معلوم نہ، بس بلوچی سوال۔ من اے بگو کہ مئے چار سوال بیتا۔ جی ہاں۔ سوال آسان تر بیان ہے یا گران تر بیان ہے؟ گران تر بیان ہے۔ چلو ما اے ریکویسٹ کناں مئے اسکرین والا بابا جی، انی گران سوالے مبی، کمو سبکی آسانی جو استی سوالے مار مئے اسکرین سرا پیش بدارے تا ما چارگ لوٹی کہ چے سوال اتکا۔ سوال۔ ہو! سوال تو بگو اشی۔ آ، چے سوالے؟ اے چیز چارگے، اے جو یک وری کئی زالبولے مردینے کئی ہمائی دست تہا، اے من ناما گرگے تانی شکری بچتا۔ شکری بچتا۔ اے چیز دستا، اشی دستا، اشی چے نامے؟ ورگی چیزے۔ ورگی چیزے۔ اچو لگگے جیسے ہمیں کلونٹ نیا، کلونٹ گوشنتے، کلونٹانے شنزے رنگ کتا۔ سائز ہما ہے۔ چمٹ گوشاں۔ چمٹ گوشاں؟ ہاں۔ پکا گپ؟ ہاں، شمع ہاں، ہمیش گوشاں۔ گل چاروک، ایشی ڈائریکٹ گو شر چے بٹ گوشاں۔ شما چی گوشتاں؟ ایشی ءَ دو رندا آپشنز یوز کتا، لائف لائن والا، ایشی کرا آپشنز بھی ہلاساں۔ چے کت کنی؟ ورگ ءِ شوقین ءَ ایشا سرپد گاں۔ بلے انگت شیرلانچ والے واسطہ آپشن زرتگا۔ شیرلانچ والا واسطہ اے خاطرہ کہ اما براہوئی زبان ءِ تہ سخت استعمال کرتا ہے، خروت گوشتا ہمے خاطرہ۔ بالکل، گڑا اے ایشی تے یلہ ایشی بلوچی ءِ تہا جو ما ہمے بلوچی ءَ گپ جنگی، ایشی بلوچی تا چے بٹی گوشاں؟ ہاں، منی خیال ہمیشی گوشاں تے۔ پکیں گپ؟ تقریباً لاکے بکنا؟ جی ہاں۔ بلے مئے اسکرین والا بابا جی، شمئے اسکرین سر بچارتا انگا کوشچن مارکے داتا۔ انگا کوشچن مارکے۔ کوشچن مارکے چی مطلب اے؟ مطلب چی گوش گئے تا کہ گانا یاد بکن؟ بریکا چی پہلے سوچگا بیتا گانا گولا چاروکاں، شکلا ہو سکتا ہے منی کوئی جواب غلط بئی، بلے ما اے چارگ لوٹے شما چی گوشتے اے چی چیزی؟ شری تو اے وارتا، جی۔ ورگ شوقین مردم۔ منا اے بگوش اشی تام چونے؟ منی ایکسپیرینس خاص صحیح نہ بوتا، من یک گشتے وارتا تو منی ذہن آستے۔ ایکسپیرینس چون، چے وڑے شر نہ بیتا؟ کیا داتا بیتا ورگے واسطے ترا؟ منی سنگت ءَ آورتا ورگ ءَ، ہما شتا تا پکنک ءَ، من یاد است ءَ پکنک ءَ شتا تا سخت گشنگ ات، نان تیار نہ ات، تو اے ہمے دیم ءَ ایر بو، ہما دپ ءَ کرت۔ بلے شما اے گوشگ کنے سنگت ءَ گرگ نیاتا یا چے تلخ بوتا سک۔ مطلب ہمے ورگ ءِ شوقین مردم بینت نا، اشی ما ایکسپیرینس کنگ لوٹی، ٹیسٹ کنگ لوٹی، بلے تئی ایکسپیرینس غلط بیتا، اشی واسطہ منا باز افسوس بیت گلے چاروکاں۔ منی گروتگا بلے منی فاؤنڈیشن باز مہنگے، نی تو من جتا خراب۔ اسکرین والا بابا جی منی ہبر ہلاس نہ با۔ مارے اسکرین ءِ سرا جواب ءَ پیش بدارتا کہ اشی ءَ چو ایکدم کانفیڈنس ءِ سرا گو کہ شر چبٹ گوشاں، شر چبٹ گوشاں یا نہ گوشاں۔ ما اے چارگ لوٹی۔ چیا مردم ءِ جب ایکسپیرینس خراب بئی یا باز شر بئی، آئی ءَ ہما چیز یاد بئی۔ دماغ ءَ تو ایکدم فکس بئی۔ نی اشی جواب صحیح انت یا غلط؟ ایشی ءَ مارا مئے اسکرین والا بابا جی گوشی، ما گوشاں مئے گیسٹ ءَ را کم بچار، چون سوچگے اسکرین ءَ چارگے، بارے کدی جواب بیتے، بارے کدی جواب بیتے۔ مارا جواب لوٹی۔ منی ہیال ءَ تو براہوئی ءَ گوشے نی ترا جواب ءَ داں۔ کوشش کناں گوشاں نہ۔ ایلم جواب ایتے۔ الے، مئے گیسٹ براہوئی ءَ تا بھی گوشگئی۔ بلے مارا جواب لوٹی، جواب چبٹے نا۔ اے چیزا ما وتی گیسٹ ءَ ساتھ دئیگیاں کہ اشی جواب چبٹ بیگ لوٹی۔ چیا اے من وارتا منا باز دوست بیت اور اے نام منی دماغ ءَ تکا فکسے۔ نی مئے دوئینانی جواب اشی، چبٹ اشی ءَ را گوشاں۔ واو، اشی ءَ را چبٹ ہی گوشاں کہ تی جواب صحیح ہے، اشی ءَ را چبٹ گوشاں۔ بلے اے ما وارتا وش، تئی ایکسپیرینس چیا چو خراب بیتا؟ منی ہیال ءَ سجنا چی خراب تیرے چبٹ تو چست کتا۔ بلکہ یک نہ، من دو دانگ، من گو فرسٹ ایکسپیرینس غلط بوت کاں، یک دانگے ورگ ءَ چہ کہ استے مردم جج نہ کنت۔ بالکل، بالکل۔ یک نہ، یک ٹرائی کرت صحیح نہ، دومی ٹرائی کرت صحیح نہ، منی خیال فروٹ صحیح ات، منی سنگت صحیح نہ زرتا۔ صحیح گپے تو جا۔ اصل ءَ اے استیں اشی جو چلکا گرم اشی پوست ایں، اشی پوست زار بیتی، لاتے لاتے چبٹانی۔ اور اشی پوست ورگی نہیں۔ اشی پوست گوما وارتا۔ ماشاءاللہ۔ اشی پوست گوما بھی ورا، بلے اشی پوست زار، اشا نمک اور سوری مرچ اور اشی بعد اشا نا، مردم سیلڈ پیما بھی کاٹاں، سیلڈ پیما کاٹاں، لال مرچی، نمک، لیمو، دین اشی بعد گل چاروکاں سوبے سرا منی دل مان بیگی، بلے چبٹ نیستی۔ من چبٹ باز وش۔ شما نا چی کئے کئے چبٹ وارتا منارا بوشی کجا شما منارا اشتن، چونکہ شما زانتا، شما اگر یوٹیوب چہ چارگے تا جالا کامنٹ بکنے تا منا بوشتا کہ کئے کئے چبٹ وارتا اور شما چبٹ ارے چی گوشی۔ اے چبٹ مردم نزانہ چی ہے؟ باز مردم نزانہ۔ باز مردم نزانہ کہ باز زیادہ مارکیٹ توکا عام نے۔ بالکل۔ اے ہم من کراچی تا نہ وارتا، اے ہمودا بلوچستان تا من وارتا۔ یقین کا منا یک روچی جو اسے چبٹ ورگی بیتا، منا اشی نام خبر نہیں کہ چبٹ چے وڑا رسیتی۔ نی منا کنگی چے، نی منا سرچ کنگی اشی نام چے گوشم۔ یا اللہ، ڈکشنری بھی منی انگلش والا خالی شر، من اردو میں تو کنا زانی، مجھے انگلش تو کا چیز آنا۔ من انچیں فنی فنی چیز گوگل ءَ سرچ کتا، من دل ءَ گوشتا نی گوگل والے بس مزی بنا، من تجھے شامات بجتے چے چے سرچ کنگا۔ ما منی واٹرمیلن۔ اگر یہ میں اسکرین سرا بچارتا، یہ کٹگ رنگ ہے۔ کٹگ رنگ ہے، بالکل۔ ہمشی رنگ ہے، بلے کسانی نی منی دماغ چی کہتی، ما ہمیں چیزیں سرچ کنا۔ آخر نہ آخر منا ہی ملت۔ اور من نام بھی یال کتا کہ انگلش اتکا نام چی گوشاں۔ اور یک چی گوشاں تی، چائنیز اور جاپنیز مردم تے شی سیلڈ بنینتگیا۔ ہاں۔ اور انچو ورگے تے منی گنتر دل مان بیت کہ منی دل مان بیگی شچی پہلے دگہ سوالے بیارتا۔ سوبے سر من دل چبٹ لوٹگے۔ چے سوچے نی چونی سوالے کہتے تی واسطہ۔ بچا من ریکویسٹ کو وتی اسکرین والا بابا جی، ما یہ ترا آسانی سوال اور تو چو کانفیڈنس سرا یہ جواب دات کہ شوش چبٹ۔ شر ورگ سرا تو ہما زانا ورگ سوال اچھے جواب بھی۔ شر نی میں سوال اسکرین سرا انہ، نی میں سوال ترا انچو جست کنا۔ چے تو شے ورگ ورا کہ باز شوقین مردم، گڑا سوال بھی انچو جست کنگ بی کہ میں بلوچستان اور بلوچ مردمانی سجن چے پسندیدہ غذا ورگ چی انت اور آ چے وڑ بنی؟ بچارے ہمیں بلوچستان ءِ مردم کہ است گوشت ءِ سک باز شوقین آں۔ تو گوشت آج شمارا آئیڈیا تو گوشت خور آں۔ تو شمارا یک آئیڈیا ہے تو بوتا کہ من چے گوشگ لوٹین۔ بالکل، بالکل۔ میں ثقافتی کہ است سجی ہیں۔ بالکل۔ اور باز مرد بلوچان تو باز زیادہ دوست ہیں اور ہمیشہ اچ کہ است من شمارا یہ ہم گوشگ لوٹین کہ سجی کہ است ما وتی ہوٹل ءِ تام پرووائیڈ کناں۔ واو۔ On request. اور بعض ان کہ فارنرز بین آیان کہ است انت فرسٹ ٹائم ما ٹرائی کنائنا کہ جی اے مئی کہ است ٹریڈیشنل ڈش انت، سجی انت۔ ایک کہ است ہمیں انگریزانی واسطہ آئی ورگ آسان اے وجہ ہے کہ آئی تا مسالہ نے۔ بالکل۔ مسالہ نے، صرف واد جنگ لوٹی۔ آؤ۔ بس کہ است اور آچ سرا پکگ لوٹی۔ نی شدو گوشی نا منی انچو دل مان بیگی۔ سوب سر سجی گل چاروکاں۔ بلے اشکی تے تو جواب داتا، اشی جواب نی اشیا مارا اسکرین والا بابا جی گوشی کہ جواب تو صحیح داتا یا غلط داتا۔ جواب بچا میں گیسٹ و چارگی اسکرین گڈ اسکرین سرا میں آئی جواب ات، جواب بالکل درست ہے۔ اور اے چہ سجی اے وڑ بنگئی۔ جی۔ لاتی مردم سجی ءَ زیری ثابت جنا۔ آؤ۔ بی دو طریقہ بے آ کہ استے ہما کہ پکگ انت آئی سرا ڈیپینڈ کنت کہ آ چے وڑا زانیت۔ دست و ران کنت، پیس پیس تام کرت کن، ثابت ہم کنا۔ بالکل۔ دوئیں حسابا بی۔ لیکن ایشی تا ہمیشہ کہ نمک جنا یک کرسپینیس کہتے، آ کہ است انت، باز دوست بی ہمیں کہ ٹور گروپ کایاں، ہمیں کرا، ہمیں مہمان کہ کایاں، آ بالکل۔ سوچ کنا کہ ایشی کرسپنس چون کے۔ آؤ۔ اور کرسپنس ایشی کہ کہتے آ کہ استے شا 3-4 گھنٹہ کہ تو ایر کنے آستے آستے پکے گے تو آئی کرسپنس کہتے آئی سرا۔ تو آ ایشا چم باز متاثر باں۔ بالکل، بالکل۔ اور انچو گوشتے تو باریکی سرے یہ چیزاں ہائی لائٹ کنے۔ باریکی سرے یہ چیزاں تے تو گوشگے، یہ چیزاں یک فوڈی مردم کت کا۔ جی۔ تانا سجنے چیزاں چو کجام ورگ دوست بی؟ منا پسندیدہ خوراک۔ چو بلوچی حسابا یا اوور آل؟ انچ اوور آل، اوور آل۔ اوور آل ہر حسابا سجی دوست بی۔ سجی دوست بی۔ سجی تا پدا سجی ہم کنے، پدا لاپ توکا کہ استے برنج مانو کنے آچو جوڑ بی، چے کڈی کباب بی۔ بالکل۔ اگر ما گوشی سی فوڈ دوست بی ترا؟ سی فوڈ، ہاں، بالکل۔ سی فوڈ۔ اور جب سی فوڈ توکا مچھی ہے جو اگر مجھے سجی بے بنائی نی۔ ما مچھی سجی بالکل اور باربیکیو ما کنا۔ جو اسپیتی بٹ۔ آؤ۔ White rice. White rice پر۔ اور ساتھ میں چٹنی رائس۔ چی، چی گلے چاروکاں، چی کنگے سوبے سرا؟ شما بلکہ چے سی فوڈ تا ماہیگ صرف وارتا بے، ہمائے تو تقریباً سمندر کنارے سرا۔ تو ہما ایکسپیرینس ماہیگا چم دیما ہے۔ ہما ماہیگ علاوہ ہما کریب وارتا۔ واو۔ کریب ایک سیزن کہتے ونٹرز توکا۔ کریب وارتا، پدا کدی کدی لابسٹر کہتے، لابسٹر بھی، اور ایک لوکل استا، اے اسکوئڈ ہم جوڑ کنگ زانا۔ اسکوئڈ ءِ دو سے طریقہ، ایشی سالن ہم جوڑ بھی، اور ایشا کسے چپس ءِ وڑا فرائی کنا۔ بالکل، گرل۔ اور ماہیگ ءِ ہم منو اگہ من بگوشی تو باز زیادہ قسمہ، یکے بھی ہم قیمہ ءِ جوڑ بھی، کٹی گوشنتے۔ ہاں، بگتگی مچھی۔ بلوچی دا گوشتی بگتگی مچھی۔ آ بھی ورگ بھی، باز چیز استا کہ سمندری شما وارت کنے۔ من اگر من بگوشاں، من سی فوڈ باز دوست بی۔ اے چیز ہستی۔ اور من اے بگوش کہ جو ہستی شمے مینیوز وغیرہ چی با، شما چی پرووائیڈ کنے تو وتی گیسٹاں؟ بچارے اما کہ ہستے سیزن سرا ہم رواں اور گیسٹ ریکوائرمنٹ سرا ہم رواں۔ بیسیکلی گیسٹ کہ ہستا اے، اگر کراچی شما گیسٹان بزورے آ ٹوٹل اسپائسی لوٹا۔ تو آئی واسطہ کہ ہستے مئی ہمیں اسپائسی باربیکیو زیادہ بھی۔ اور ہر کس کہ بعض انچو ہستا کہ ہمیں کچھ آپ اپنا ٹریڈیشنل بتائے تو آئین ما وتی سجی گوشن اور چے گوشن تے کڈی کباب گوشن، اے چیزیں گوشن۔ اور اگر گوشی کہ جی سی فوڈ کی طرف جانا ہے تو ہما کہ ہستے کریب، فش، باربیکیو، اے چیزانی۔ مطلب اے چیزیں شمے وتی شیف جوڑ کنتی دنتی بنینی؟ جی ہاں، دنتی۔ اور جو جیسے لاتی جو مردم کائنت یا گوشن، جیسے من پرسنلی ایکسپیرینس کنگ ءِ باز شوقیں، اگر من فارم ہاؤس وغیرہ رویں، من گوشی کہ من وت باربیکیو کنی۔ ہاں، اے چیز مارا وت بالکل ہستے، بالکل ہستے۔ گپ ہما ہے کہ ریکوائرمنٹ سرا کیت، اگر ریکوائرمنٹ لوٹی تو ما ہم پرووائیڈ کرنا۔ بعض انچوش جی کہ ہما وتی انٹرٹینمنٹ واسطہ وت، اور انچو مردم ہستا کہ وت پکگ ہم زانا۔ تو آ چے کنا ہمارا گوشا کہ جی ہمیں جی سٹینڈ، گرل، کوئلہ، یہ چیزیں پرووائیڈ کریں، ہم اپنا جو ہے انٹرٹینمنٹ خود کریں گے، خود پکائیں گے اور میوزک انجوائے کنا، وتی باربیکیو پکا، ہمودا نندا ورا، تو کافی جوان انجوائمنٹ بھی۔ باز شر لگگی، چو تو خوبصورتی سرا تی انداز ءِ بیان ماشاءاللہ باز وشی، چو خوبصورتی سر تو بیان کنگے۔ انو واد بیتا کہ میں یک سوالے بہ بیتی، اسکرین والے بابا جی ارا ما گوشی کہ مارے یک سوالے پیش بکن، آسانی سوالے بیگ لوٹی، چے کہ شکر کوئی لائف لائن نیست، شی گانا یاد نہ کت انگت تک۔ سوال چی اے؟ سوال اسکرین ءِ سرا گل چاروکے، اے چیزے شما بچارتاں، اے چیز چی اے؟ اور ایشا بلوچی ءِ تا چی گوشاں؟ ما چلو کمو ڈیفائن کناں اے چیزاں۔ ایشی توکا آپ مان بئی یا جیسے گاؤں وغیرہ، ایشی توکا لسی بنائینا، لسی بنین کے بعد شلانچ وغیرہ جو آئی چاچ اچھی در کے شلانچ وغیرہ بنینا، اے لسی اور آپ واسطہ جو استی اے باز استعمال کنگ بیتے۔ شی نام بلوچی تا چیزے، ایشا میں گیسٹ مارا گوشی۔ گیسٹ سر کم کیمرے بکنے تے جلدی، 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 جلدی۔ گیسٹ طرفا کیمرے بکنے تا۔ گیسٹ ری ایکشن ءَ بچارے تا کہ چے وڑا چارگے، چے گوشنتی، ایشی ءَ نام چی اے؟ شا کھل گوشن۔ چے گوشنتی؟ کھل۔ براہوئی توکا گوشگے؟ آؤ۔ شرے تو منا براہوئی توکا گو، شے منا کم سرپدی بدے چے وڑا جوڑ بیتا؟ اے بیسیکلی اے کہ استے پس اسکن اچ جوڑ بی۔ پسے کہ مودے آیا سوچا، پدا کہ استے آئی اسکن ءَ واش کنا، صاف کنا، چیزے وقت کلا۔ اور پدا ایشی تا بالکل شمے گپ صحیح ہے کہ ایشی تا آپ مان کنا، آپ واسطہ استعمال بی اور شیرلانچ واسطہ استعمال بی، لسی واسطہ، لسی بنائینگے واسطہ۔ یہ ما باز پیش کہ گونڈ تا کونین مردم ایشی باز استعمال کرتا، گوشی ایشی تا آپ ٹھنڈا ہوشتی۔ باز۔ ما ہمے شتگا نا بلوچستان ءَ، اودا ما چارا کوئی لائٹ وغیرہ نیستی، فریزر وغیرہ چویں، بلے آپ مارا داتی کہ آپ سرداں۔ سرداں، بجلی نہ بوتا۔ ما ہمے چیز ءَ حیران بیتگاں، گوشاں آپ چون سرداں۔ پدا مارا برتی گوشی، من شی نام ءَ گرگتا، بلے نگرنی نام ءَ تو گوشے مارا بھی بلوچی تا گوشے کہ شی نام چی انت۔ گل چاروکاں، شے براہوئی تا مارا نام گوشت، بلے ہما بلوچی تا جو ما گپ کنگے ما لوٹیں، ہما بلوچی تا مارا شی نام ءَ بوشی، چے گوشنتی شی ءَ را؟ آپشنز تو زرت نہ کنے۔ آپشنز تی کرا نیستی۔ چے کنی؟ چے کنی براہوئی تا چے گوشاں؟ ہم پاسا۔ من یک براہوئی الفاظ یاد پیدا کہ تو اچو فوڈ ہبر کنگے تے نا، اشی بعد نا بینل کنے۔ بینگل؟ بین الخنے۔ بین الخنے، ہاں۔ شدا اتاں۔ گشناگے۔ مجھے بھوک لگی ہے۔ جب گلے چاروکاں شمے گما بیت اگر شما ورگے چو کوئی گپ اش بکنتاں اور انچو نازرکی ستر بگوشی کہ آئی کرسپینس اور آ سجی فلاں ڈمکان آئی بعد شمارا شدگری انا، بلے مارا کم سکت ہمدا چی بلوچی گپ گڑا ما بھی یکی کو براوی چی گوشنتی شر بلوچی تا؟ خوا گوشت شما؟ آپشنز ما ترے دیاں، بلے آپشن ءِ واسطے یک شرطے۔ سجی وارینگ پڑی۔ بالکل، شما مئی مہمان ہے، بیائے ہمے کرا ہفتہ لارا۔ گلے چاروکاں چے گوشی بروے نا۔ چلو گڑا ما آپشن دئی ترا۔ آپشن نہ دی۔ ترا ما شی جواب گوشے۔ شی جواب اشی چیئے تو باز شر دات اور باز ڈیٹیل سرا گو۔ شی جواب منارا جو لگی، شرا مشک گوشاں۔ مشک۔ نی اے انگت کنفرم نہیں، شرا مشک گوشاں ہے نا، اچھا۔ اوچے اشیا کنفرم وہ میں اسکرین والے بابا جی کا۔ نی تو منی رائے روگ لوٹے یا تو اسکرین والے بابا جی کے آپشن نے لوٹی۔ بھروسہ نہیں کرنا چاہیے۔ گانا یاد ہے؟ منی خیال اسکرین والے سرا سوچ کنا۔ چے گوشگ لوٹے؟ مشک ہستے انا؟ ہستے۔ ہستی؟ پکی بات؟ اسکرین والا بابا جی چے گوشے؟ مارا جواب لوٹی۔ شی جواب چی انت؟ شر مشک گوشاں انا۔ من جو ایکسپیرینس کتا، من زانا کہ شیرا مشک گوشنتی، نی باری جواب چی انت؟ شمئے لوگا انگا استی مشک انا یا نہ، ما گونڈی ءَ سک باز دیستے، شہ درخت چیرا بنداں کہ آپ ٹھنڈا بی، پیش باز پیش استعمال کرتا۔ نو تو فریزر استا، بجلی استا، جی ہاں۔ بٹ فریزر اتکا، بلے اشی جو آپ ءِ تام ہے نا، آئیے۔ لیکن ہاں، اے گندگ کجا بی اے کہ شما چارے کہ پس چرائنوکن مردم کہ کوہ پساں وتی براں، بالکل۔ آئی گردنا ایش ہستے۔ بالکل، بالکل۔ ہمیشی کہ اگاں ما گاؤں دیہات سائیڈ ءَ رویں، اودا مارا اے چیز ملیتی اور جو مردمانی نا وتی شوق بیتی اے چیزے ایر کنگے پرسنلی کہ آئینا وش بئی اے چیزے توکا آپ ورا۔ اصل تا کہ استے، گاؤں ءِ توکا شما روئے کہ پس چرائینگ ءَ انت، ایشیں پس ءَ سنبھالگ ءَ، آ آپ ءِ واستہ ہم وتی کیری کنت، پدا اشتا کہ استے شیر کہ مان کنت لسی ءِ واستہ وتی۔ بالکل۔ پرچہ کہ آ کہ پساں براں دو دو سہ سہ روچ ءَ پہ براں، تو آیانی گون اے ضرور بیت۔ بالکل۔ اور تام جو استی ہما وڑی تام ءَ برقرار بیت۔ جی ہاں۔ اور نی میں چارگ لوٹی کہ میں جواب صحیح بیت۔ منی گوشگا چہ پہلا ای گلے چاروکاں اسکرین والا بابا جی بچہ جواب داتا، شر مشکی گوشنتی اور من باز صحیح گو۔ بچہ من تو ٹیلنٹڈ ہاں، ٹیلنٹڈ ہوسٹ۔ شمے ٹیلنٹڈ ہوسٹ، بچہ من جواب صحیح داتا۔ شبی جواب صحیح دات اور شری شی بارو انچو ڈیٹیل تا پتہ ای اور باز شری گپے۔ نی ما جب تک چارے کہ میں کرا جواب میں صحیح اتکا نی میں نیکسٹ سوال چی بھائی؟ تو چے سوچ گئے؟ بچہ میں تیرے درسیں آسانی آسانی داتا۔ نی ما گوشاں کمو مشکلیں۔ بگوشاں نی انا؟ مشکلی سوالے بی بی انا؟ مرضی شمئی۔ آسانی سوالے مارا لوٹی، مشکل نہ کنی۔ چیا گانا یاد نہیں۔ آسانی سوالے ما لوٹی کہ کوئی آسانی سوالے بی بی میں واسطہ۔ میں اسکرین والا بابا جی مارے سوالے پیش بدار۔ سوال چی انت میں مرچکی؟ شما چے گوشتا گلے چاروکا سوال چی بی؟ شمارا چے لگی کہ میں چے سوال اشیارا پیش دارگ لوٹگئی؟ اور گلے چاروکا یک شمے گو منے یک دگہ گپے کنگی۔ شما چے لوٹتا کہ میں مراگش توکا کجام کجام گیسٹ بیایا؟ اگر شما زانتا کہ گیسٹ مارا لوٹی میں مراگش توکا نیکسٹ جو میں مارننگ شو ءَ اے گیسٹ بی بی، گڑا شما مارا گوشت کنیتا کہ ما وتی گیسٹاں چی سوال جست بکنیں، کجام ٹاپک ءِ سرا گپ و تران بکنیں آیانی گوما، اور کجام گیسٹ شما لوٹی شما آئی ءِ جالا اگر من یوٹیوب ءَ چہ چارگتا کامنٹ سیکشن ءَ اتکا بگوشیتا، اور میں مراگش ءِ کجام پارٹ شمارا دوست بیتا آئی ءَ بھی گوشت کنیتا۔ اور اگر شما شتگیتا ہفت تالارا انجوائے کتا، شمارا آئی ءِ سروسز چون لگتگاں، ہما چیزے باروا بھی شما مارا گوشت کنیتا۔ جیسے کہ انچو تو مارا گوشت کہ جو استی در ملک ءَ اگر اودا گوشنتی کہ آیانی دریا شپی ٹیما چمکیتی۔ جی۔ گلو کاں۔ جی۔ اور انچو تو مارا سرپدی دات کہ میں بلوچستان ءِ جو استی بیچ آ بھی گلو کنتی۔ جی۔ اگر ما بچاریں در ملک ءِ جاگہاں چو آیانی وشی وشی، چی گوشنتی، انچو شما وتی بنیتا نا۔ جاگہ استے آیاں جوڑ کتا مردمانی فیسلٹی کنگ واسطہ، فیسلٹیز کنگ واسطہ۔ بلے اگاں ما گپ بجنیں بلوچستان ءِ سائیڈ ءَ اے پیمیں کوئی چیز نی۔ شما چے حساب ءَ گوشگ ءَ کہ انچو کہ مالدیوز ءِ تہا کہ استے، سمندر ءِ توکا کہ چے اسکوپ ءَ، جیسے شما بنینتا اے چیز ہفت تالار۔ جی ہاں۔ چے اسکوپ ایشی؟ بیسیکلی ایشی اسکوپ ایشی کہ ٹورزم ءَ پروموٹ کنگی ہے۔ ٹورزم ءَ پروموٹ کنگی ہے اور کہ استے بلوچستان ءِ بیوٹی ءَ کہ استے، ہر مردم ءَ، ہر پاکستان ءَ بہ بی، ڈن ءِ مردم بہ بی، آیا پیش دارگی کہ بلوچستان ءِ تہا بیوٹی کافی است ہے۔ اور شما یک چیزے بگندے کہ مالدیوز ءِ، اگر من فار انسٹنس یک مالدیوز ءِ بیچ ءَ بزوری، تو آئی بیچ یک حساب ءَ، یک پیما ہے، ٹھیک ہے۔ مئے بلوچستان ءِ ڈفرنٹ ہے، مئے بلوچستان ءِ آئی چ باز بہتر ہے۔ شما کہ استے ادا چہ سپٹ بیچ ءَ بروئے، راہ ءِ کمے مسئلہ است، لیکن سپٹ بیچ ءَ بروئے، کوہ بیچ ءِ سرا ہے، کوہ کہ استے بالکل بیچ ءَ گوں ٹچ ہے، آئی یک الگ نظارہ ہے۔ پدا دیما شما کئے کنڈ ملیر ءَ، کنڈ ملیر ءَ دیما شمئی بیچ ہے، پشت نیمگا شمئی کوہ ہے۔ بالکل۔ آ الگ ویو ہے۔ اچھا، اورماڑا کہ روئے، ہچ کوہ نے، صرف ادا کہ استے بیرن لینڈ ہے اور دیما شمئی سمندر ہے۔ تو مئے الگ الگ کہ استے ٹرین استاں، الگ الگ ان کہ استے ویوز استاں، ہما کہ دگہ ملکانی تہا باز کم گندگا ملی۔ بازیں انچو بیچ ءَ کہ بالکل اے کوہ ءَ شما اورماڑہ ءِ تہا کہ استے ہمے بیچ ءَ اچ دیما روئے تاک ءَ۔ تاک ءَ اے کپا کوہ ءَ، اشی درمیان ءَ کہ استے چہ روڈ روگ ءَ، اے کپا اے بیچ ءَ۔ اور باز خوبصورت ہے جاگہ۔ بالکل، بالکل۔ سیر و تفریح واسطہ کہ استے باز خوبصورت ہے۔ اے چیز دگہ جاگہ گندگ نہ بی۔ اور بیچ ہٹس ما ہم ہمے کوشش کنگا کہ بیسیکلی ایکسپیرینس بھی، کار بھی، ایکسپیرینس بھی۔ اما ہم کہ استے ہمے شما گوشگ کنت کہ مالدیوز ءَ چہ انسپائرڈ اما ریزورٹ جوڑ کرتا یا دگر ملکش بیچزاں چہ انسپائر بوتا ریزورٹ جوڑ کرتا۔ ما ہم ہمیشاں زرتا، لیکن ایشانی اور مئی یک ڈفرنس استے، ما کہ استن، مئی سی کہ استن ڈائریکٹ ڈیپ انت۔ آئی تا کہ استن، انچو شما مالدیوز تا گندے کہ فلوٹنگ ہٹس استاں، سمندر کہ استن آئی جالگ ءَ فلوٹ کنگ ءَ ہٹ آئی توکا استے۔ آئینی کہ استن بیچز کافی لمبا با۔ ہمے بیچز نے ہمے ڈائریکٹ ڈیپتھ کہتے۔ تو ہمارا ہمے خاطرہ کہ استے سمندر سرا ہما بیچ ہٹس جوڑ کت نہ کنا۔ اور بالکل، بالکل۔ کافی ڈیفیکلٹی بیتے۔ اور کہ استے موسم ہم کافی ہمے واسطہ ڈیفیکلٹیز کدی کدی۔ بالکل، بالکل۔ باز شری سر تو یہ حوالے چہ مارے سرپدی دات۔ ما چارگ لوٹی کہ مئے اسکرین والے بابا جی ءَ جب ہمائی کن ما گپ و تران کنگا بیتگی، مئے اسکرین سر مارا چے سوال داتا؟ نئے سوال چی ہے؟ سوال اشی کہ اے جو ما اگاں جہاز ءَ چارگے چو وشی خوبصورتی سر جہاز بنتا، بلے آئی چہ جال ءَ ما بچاریں کہ ادا کیفے بھی لکھتا۔ اے کجام جاگہے چائے کیفے بنتا اے جہاز ءِ سر؟ اے وڑیں جہاز کہ استے نا، ٹو بی آنسٹ، من پورا کوسٹل بیلٹ من گشت کرتا۔ بلوچستان ءِ تہا اے وڑیں جہاز کہ استے صرف گوادر ءِ تہا رسی، پرچہ کہ آئی کہ استے ڈیپ سی فشنگ بھی اودا، اور اے کہ استا چوشیں جہاز اودا من دیستا اے وجہ کہ اے ماہ ماہ 2 ماہ ءِ واسطہ رواں، ڈیپ سی فشنگ ءِ واسطہ رواں۔ باقی بلوچستان ءِ بیلٹ ءَ شما اگر سمندر شمارا ٹچ کن گڈانی آچ، گڈانی آچ کہ استے گڈانی ءِ ڈامب ءِ آئی لانچ باں، آئی نی کہ استے 1 روچ 2 روچ والا باں۔ اور دیما روئے شما اورماڑا کیت، کنڈ ملیر ءَ کیت اور کلمت کیت، آئی کہ استا ماہیگیر صوبہ رواں بیگہ کائیں آ فریش والا کار کناں۔ تو اے من گوادر ءَ دیستہ اور منی تقریباً آئیڈیا است انت اے کیفے ہم گوادر ءَ بی۔ گل چاروکا ایشی انچو لمبا چوڑا سرپدی دات، ای درو دریائنی باروا، دریائنی باروا ما ہمے گوشت کا مارا اور منا 100% شیورٹی ءِ ساتھ ما گوشا کہ یہ جواب شر ای، بلے مئے اسکرین والا بابا جی کوئسچن مارک چیا پیش دارگے، مارا جواب لوٹی، صحیح جواب داتگے نا۔ مارا جواب لوٹی۔ انچو ڈیٹیل ہے تو کہ ایشی گوشتا نا، اگر جواب غلط بھی بی بی، گڑا گانے یاد مکا۔ سزا کینسل۔ منا لگی کہ اے جواب صحیح ہے۔ اور نی ما چارگ لوٹی کہ مئے اسکرین والے بابا جی مارا چی گوشی کہ اے جو استی چائے کیفے بنتا باز وشی نی۔ تیاب دپا کجام جاگہ تیاب دپا مارا اسکرین سرا بالکل گنج گوادرے تیاب دپا اے وشیں جاز سرا کیفے جوڑ کنگ بوتا جو باز خوبصورت ہے۔ اے کیفے باروا تو چے گوشگ لوٹے؟ من ہمے سوچگ اتوں کہ شمارا ہمے گوشی، اے باز، باز، باز بہترین انیشیٹو ہے۔ اے بیسیکلی اے گوشگ لوٹی کہ جی ہمے حساب ءَ بچارے پروموشن کہ بی علاقہ بلوچستان ءِ، ہمے بلوچستان ءِ تہا بچارے ہمے چیزاں نا، سمندر ءِ، ماہیگ ءِ کہ است فشنگ ءِ یا اورماگ ءِ۔ تو ہمے من اورماگ ءِ گوشتو یک آئیڈیا شمارا داتو کہ اورماگ ءِ فارمنگ ءِ توکا کہ است شما اودا ہم ہٹس جوڑ کت کنے، اودا ہم پروموٹ کت کنے۔ اور سیکنڈ مئی کیت، اگر ما اورماگ اچ بئے تو گوادر بیلٹ، وتی کوسٹل بیلٹ ءِ نیمگا بئے تو مئی سمندر اور ماہیگ ءِ سیکنڈ۔ بالکل۔ تو اے انیشیٹو اے زرتا اے شو اے نشان داتا کہ اے مئی ثقافتی ہے۔ بالکل، بالکل۔ اور آیا ایز اے کیفے اے کنورٹ کرتا کہ ہمیں مطلب کہ ہمیں ہسٹری ہم نشان دے گے کہ ہمیں ہسٹری ہم ہستے ایشی تا، ہمیں کہ ہستے، ہمیں چے کار ہم کنا اور پروموٹ ہم کنگ انت۔ بالکل، بالکل۔ ایش ہے۔ باز شر مطلب انیشیٹو ہے۔ انچیں چیزے جوڑ کتا کہ آ چیز وت درس گپا کنگے، مارا ہچ گوشگ نہ لوٹ۔ اور باز شریں جوڑے کتا اور باز من شر لگے۔ گل چاروکا شما من گوشتگ بلوچستان ءِ گوادر ءِ مردم نشتگاں یا مردم روانتی انچو تر و گرد کنگا، شما اے کیفے ءَ شتگتاں، شما دوست بیتا، پسند اتکا، چونے کئے کئے شتا، شما منا بوشتا۔ سوال ایشی کہ تو منی بگو کہ بلوچی جو سیر بینتی، جیسے باز الگ رسم و روایت استا میں، ترا کجام رسم دوست بی موسٹ جو سیرانی تا بلوچی ویڈنگ کنتا، کجام رسم وشی بلوچی؟ بچارے جی، ہمیں کستے سے رسم باں۔ یکے ہما گوشاں براہوئی تا ہما گوشاں قلعہ بندی، یکے انی گوشت شما، یکے کہ استے سور روچ کہ دعوت بی، سیمی روچے۔ چارے، مردانی تو ہما یکی بی کہ نکاح و دعوت نان بی، باقی تو استے دومی زالبولانی بی۔ دوئیں۔ نی گڑا ما لوٹی کہ اسکرین والے بابا جی ءَ مارا کجام سوال داتا، مئے اسکرین ءِ سرا ما چارگ لوٹیں کہ کجام سوال ہے۔ ما سیر ءِ بابت ءَ گپ جا اور سوال بھی ہمیش۔ جی ہاں، اے کہ استے ہما من گوشتوں کہ ہمے براہوئی تا ایشا گوشن قلعہ بندی اور بلوچی تا ایشا گوشن منی خیال کہ استے جل بندی گوشن۔ من نہ زاناں ایشی جلبندی گوشے، اے چی گوشے؟ اے سوال ءِ جواب ءَ من وترا دات نہ کناں، ایشی جلبندی گوشا یا نہ گوشا۔ جلبندی ءِ بارو مارا کمو سرپدی بدے، چے وڑ بیتی؟ ای وا اگاں موشا زالبولانی رسمی پر بی تر کمو نالج و بیتی، چے وڑ بیتی؟ اکس منا آئیڈیا نیست، کمو آئیڈیا کہ انچو کہ کسے سور شروع بی تو آئی کہ بیوکیں جنین زاگے تو آئی کارا ہمے ما گوشاں قلعہ ءِ توکا کارا سہ روچے واسطہ قلعہ بندی بی، براہوئی تا گوشن تو سہ روچ اس کا آ ہمائی توکا ہی بی۔ سہ روچ بعد کہ آئی شما رسختی گوشت یا نکاح اچ پد کہ آئی مرد کیت آئی بارت تو آ ہمودا چی در بی۔ بالکل۔ بچا گل چاروکا درسی جواباں چو ڈیٹیل ءِ توکا دیگی، اگر جواب غلط بی بما کوئی پرواہ نیستی۔ ما چارگ لوٹی کہ ایشی جواب جو گوشتا اے صحیح ہے یا غلط؟ مارے اسکرین ءِ سرا شو بکنے تے ایشی جواب صحیح داتا یا غلط؟ چی لگی، پکا تو صحیح داتا جواب؟ براہوئی تا تو پکا صحیح داتا، بلوچی تا اگر تو ہم۔ شے بیچارے گڑے شیا، جیسے ما اگر دیگه گپ شے، اے انی شپ بھی بیت کا؟ انی شپ ما بلوچ پالبندی بھی بیت کا، تو جلبندی چیا گوشتا؟ انی شپ کستے باز زیادہ، کچھ زیادہ ہی چمک دمک بیتے۔ ہمیں کہ ما دیستا۔ گڑا پالبندی بھی بیت کا؟ جلبندی چیا سلیکٹ کتا؟ پرچہ کہ کارنر ءِ توکا ہے، ہمیں وجہ چہ۔ کارنر ءِ توکا، مطلب انچو نوٹ اور جواب بھی بالکل صحیح ہے۔ ما تو یک دومی ما گپ تران کنگے، میں اسکرین نہ چارتے، اسکرین ءِ سر جواب بھی ایک دم شری۔ اور ایشی ءَ را بلوچی ءِ تہا گوشاں جلبندی، اور یہ باز خوبصورت رسمے، جلبندی جب چی گوشنتی سالونک ءِ جو مردم بینتی، آ بانور ءِ واسطہ، اردو ءِ تہا گوشنتی ہلدی اپٹن لے کر جاتے ہیں۔ تو ہما برنتی یک تالے بیتی، تالا سجائینا، تالے توکا یک چیز مان بیتی اسپیسیفک جو بلوچستان ءِ حلوہ جو باز مشہور ہے، ہما حلوہ بیتی، آئی علاوہ ہلدی باں اور چوڑی منگلک گوشنتی، منگلک بنتی زرد کلرے اور ہمیں باقی چیز باں۔ اور یک ایشی نا کہ ہمیں جو تال بیتی، تال سبرا یک ریڈ کلر دوپٹہ ہی دیاں۔ دوپٹہ سبرا نی فلاورز ایر کننتی، فلاورز ایر باں، پدا جو مردم ہمیں تال سرا کایاں پیسہ بھی ایر کنن، جو بلائیں لینا اے، شما ایشی رسم آ گوشگے؟ ہاں، بلوچی رسم آ۔ نی ہمیں کائیں تی، نی ہمیں تالا زیرا برا، جو سی بانورے لوگا دین آئی رسم کنا، جو بانورے، سالونکے مات بیتی ہیں، گوار بیتی، تو زرد کلری جو گدے بیتی نا، یہ زیرا دیم بند، نقاب پیما بیتی، آئی بانورے دیما بندا، دین آئی با چوڑی وغیرہ، اپٹن وغیرہ رسم کنا۔ اور یہ ایک چیز ایشی کہ اب تو جو استی میرڈ جو زالبول بیں، آ کایاں ڈفرنٹ ڈفرنٹ کلر آئل جنا بانورے سرا۔ اور سویٹس دیاں اور ادا پدا گانا وغیرہ سب کچھ۔ باز خوبصورت رسمے، ایشرا ٹوٹل گوشاں جلبندی۔ اور میں جو مرچی کی مراگش باز وش سو اور میں دل جولانکی ءَ چہ تی منتوار تو تی قیمتی واد مارا داتا۔ باز مہربانی تو میں مراگش ءَ اتکے اور نی ما گوشنی تو مراگش ءَ اتکے، بلے یک چیزے غلط کو تو انچو وشی وشی فوڈسانی نام کے منارا شدا گتا۔ گلے چاروکاں شمارا شدا گتا، انہ شما بوشتے انچو وش وش ایشی فوڈانی باروا گو اور یک یک چیزے ایشی ایک دم واضح طور پر گوشتا، چو باز شری۔ اور نی میں مراگش واد بوتا ہلاس، بلے منی دل نہ گوشی مراگش ہلاس بکم۔ دشی انگت ترا کوئی جست بکن، چیئے تو غلط نہ گوشتا، گانا باقی ہے۔ مرچی تی لک شر بیتا کہ تو گانا نہ جتا۔ جی ہاں۔ بلے ہمشی، بارے تئی لک شر بیتے، میں لک شر بیتے، گلے چاروکانی۔ بلکہ ہر سے آنی شر بوتا۔ باز باز منتوار تو تی قیمتی واد مارا دات، میں مراگش اتکے۔ مہربانی۔ گلے چاروکاں، انچو نی شمارا دگی وتی ہوسٹار اجازت منا گتا باز شدا چیئے ایشی چو وشی وشی فوڈانی نام داتا اور شمے مرچی کے ہوسٹا ناشتہ بھی نہ کتا وشی صبح۔ اگر شما ناشتہ نہ کتا شما بروے ناشتہ بکنے تو شما ہمائی کنی منی مراگش چارتا۔ جلدی منا اجازت بدیتا اور شما بروے وتی ناشتے بکنتا۔ نو شمارا دگی وتی ہوسٹار اجازت، انچو ما دعاؤں گوتی مراگش اسٹارٹ کن، چو دعاؤں گوتی مراگش ہم ہلاس کنی۔ وش بہ باتے، خوش وشی گرنچ بہ باتے۔ اللہ حافظ، اللہ نگہبان، السلام علیکم۔